أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا احتلمت المرأة. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى ئېھتىلام كۆرسە ئايال كىشى، مانا بۇ ئېھتىلام كۆرسە، بۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى كىتابۇل غۇسۇل دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئەمدى بۇ يەردە يۇقىرىدا قانداق قىلساق غۇسۇل ۋاجىپ بولىدىغانلىقى، غۇسۇلنىڭكى، ئۇنىڭكى ئېلىنىش شەكلى قانداق، ئۇنىڭكى ئۈستىدە توختالغان بولدۇق. ھەم قانداق ئىش قىلسا غۇسۇل ۋاجىپ بولىدۇ، يەنى بۇنىڭ ئۈستىدە ھەم دېيىلگەن بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى دەپ. ئەمدى ما يەردە ئەمدى ئايال كىشىنىڭكى ئۆزى ئېھتىلام كۆرسە، بۇ ئېھتىلام بولۇپ قالسا دەيلى ئۇيغۇرچىدا. بۇ قانداق بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى احتلم يحتلم احتلاما دېگەن، حلم يحلم حلما دېگەندىن، يەنى سۇلاسى مۇجەررەد ئۇ. بۇنىڭكى مۇزائەپ سۇلاسىدىن چىققان، ئىپتەئەلە بابىدىن چىققان پېئىل ئىھتەلەمە بولىدۇ. يەنى ھۇلۇم دېگەن بۇ نېمە دېسە، يەنى ئېھتىلام بولدى، يەنى ھەلەم بولدى دېگەن گەپ. يەنى ھۇلۇم دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى چۈشىدە ئاشۇنداق جىنسىي مۇناسىۋەت قىلىپ، ئاشۇنداق بىر نەرسە چىققانلىقىنى ئاشۇنداق كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئېھتىلام دەيمىز ئەمدى. يەنى بۇ ئەرەبچە گەپ. يەنى بۇ ئادەمنىڭكى چۈشىدە ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە كۆرىدىغان نەرسىنىڭكى ئۆزى، يەنى ئۇخلىغان ۋاقتى ئۆزىدە شۇ ئىش بوپتۇ. مەسىلەن، ئەرنىڭ ياكى ئايالنىڭكى ئۆزىنىڭكى ئېرى يا ئايالى بىلەن، شۇنىڭ بىلەن قوپسا بۇ ئادەم بىر مەنىنى كۆرۈپتۇ. يا ئەر ياكى ئايال. ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ بولۇپمۇ ئەمدى ئەرلەرنىڭكىغۇ يۇقىرىدا دېيىلگەندەك، ئۇ زادى ئۇ ۋاجىپ. ئەمدى ئاياللار كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ دەپ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە سوئال شەكلىدە بۇ گەپنى شۇ دېۋاتىدۇ ئەمدى. ئەمدى ئۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ گەپنى دېيىشتە نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى شۇ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ياشىغان دەۋرلىرىنىڭكى ئۆزىدە بەزى مەشھۇر ئالىملار تەرىپىدىن ئايال كىشىنىڭكى ئۆزى ئېھتىلام كۆرسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ غۇسۇل ۋاجىپ ئەمەس دېگەن مۇشۇنداق بىر سۆز پەيدا بوپتىكەن. يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە بوپتىكەن بۇ سۆز. بولغاندىكىن ئۇنداق بولسا ئەمىسە، ئايال كىشى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېھتىلام بولسا قانداق قىلىدۇ؟ بىز ئەمدى بۇ ھەدىسنى سۆزلەيدىغان بولغاندىكىن، بىزنىڭكى قايتىدىغان يېرىمىز ھەدىس بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭغا قاراپ باقىلى، دەپ شۇنىڭغا رەددىيە ئاساستا قويۇلغان بىر بابكەن. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن تۆۋەندە كەلتۈرۈلگەن ھەدىسنىڭكى ئۆزى، بۇ ئاياللار ئۈستىدە دېيىلگەن گەپ، سوئال-جاۋاب بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئايال كىشى ئېھتىلام كۆرسە قانداق بولىدۇ دېگەن گەپنىچۇ قويۇشىچۇ مۇمكىن. ئەمدى ئەر كىشىنىڭكى زادى ئېھتىلام كۆرسە، ئېھتىلام بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يۆل بىر نەرسە چىقىپ يا قۇرۇپ نېمە قىلىپ قالسا، ئۇ تەبىئىي ھالەتتە بۆلۈنىدۇ. ئەمما ئايال كىشىچۇ، يەنە بەزىلەر ئۇ ئۇنداق بولمايدۇ، بۇنداق بولمايدۇ، ئۇ دەپ مۇشۇنداق دەيدىغان، يەنە بىر ئېھتىمالغا قارشى، يەنى ئېھتىمال بىر سۆزلەر باركەن، يەنى شۇ ئاۋىيەتتىن دېگىنىمىزدەك، مۇشۇ سۆزنىڭكى ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا بۇ بابنى مانا بۇ يەردە ئالاھىدە قويۇشتىكى سەۋەبى مانا مۇشۇ ئىكەن. بولمىسا ئايال كىشىنىڭكى ئۆزى ئېھتىلام كۆرسىمۇ، ئەسلى ئېھتىلام بولۇپ قالسىمۇ غۇسۇل ۋاجىپ بولىدۇ. يۇقىرىقى ھەدىس. چۈنكى ئايال كىشى دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە ئاساسەن، «ئىننەل مەرئەتە شەقائىقۇر رىجال.» يەنى ئايال كىشى دېگەن ئەرلەرنىڭكى نېمىسى ئۇ؟ بىر پارچىسى دېگەن. يەنى شىققە دېگەن گەپ بولىدۇ. يەنى بىر پارچىسى دېگەن، يەنى ئانىمىز ھاۋا ئانىمىزنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بىر پارچىسىدىن نېمە قىلغان؟ ياراتقان. ئۇنداق بولغاندىن كېيىن ئەسلى بولغان نەرسە قانداق بولغان بولسا، ئۇنىڭكى پەرئىسى، پارچىسى بولغان نەرسىمۇ مانا شۇنداق بولىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن، مانا يۇقىرىقى مۇشۇ ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە، ئەر كىشىلەر قانداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇ ئاياللار شۇنىڭ ئىچىگىچۇ داخىل. شۇ ھۆكۈمنىڭ ئىچىگە داخىل. مەيلى قۇرئان بولسۇن، مەيلى ھەدىس بولسۇن. ئەمما ئۇ ھۆكۈمنىڭكى ئۆزىدە ئاياللارغا خاس، ئەرلەرگە بولمايدىغان ئاياللارغا خاس بىر ئالاھىدە بىر ھۆكۈم بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە ئاندىن كېيىن ئاياللارنى تىلغا ئېلىپ، ئۇ چاغدا ئۇلارنىڭكى ھۆكمى نېمە مانداق دەيدىغان نېمە بار؟ ئىش بار. شۇڭا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا بولغان ئومۇمىي خىتاب، ھەممە خىتاب دېگەندەك نېمە بولىدۇ؟ ئەر كىشىلەر بولىدۇ. بۇ يەردە نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تەغلىب دەيدىغان ئەرەبلەرنىڭكى بىر نېمىسى بار، ئادىتى بار. تەغلىب دېگەن، يەنى ئىككى نەرسە ياكى ئۇنىڭدىن جىق نەرسە بولغان بولسا، ئۇنىڭكى ئىسمىنى ئاتىمايلا، ئۇنىڭكى مەشھۇر بولغان يا ئاساس بولغان، ھەممە ئادەم تونۇيدىغان ياكى مەلۇم بىر سەۋەبتىن ئۇنىڭكى ئىسمىنى دېمەي، مانا غالىب قىلىۋېتىپلا، ئاندىن كېيىن شۇنىڭ ئىچىدە بار دەۋاتىدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئىشلارچۇ بار. بولۇپمۇ ئەر-ئاياللىق، يەنى بولۇپمۇ ئاياللىق مەسىلە كەلگەن ۋاقتىمىزدا ئەرەبلەر بەك نېمە ئۇ نازۇك، بەك ھېسسىياتچى نېمە بۇ ھەسساس، يەنى بەك سەزگۈر. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالنىڭ ئىسمىنىمۇ ئالمايدىغان. ھەتتاكى قىز بالىلىرىنىڭكىغۇ قەتئىي ئالمايدۇ، مۇنداق سورۇنلارنىڭكى ئۆزىدە. شۇڭا كۆرۈۋاتىمىز، يەنە ھاجەرنىڭكى، مەسىلەن، ئىسمائىلنىڭ ئاپىسى. مەسىلەن، ھاجەر دېسە بولىدىغان گەپ. مېنىڭ شۇ ھەدىسنى مۇشۇنداق دىققەت قىلىدىغان نېمە بار؟ ئادەتلەرچۇ بار. بولۇپمۇ مۇسۇلمانلارنىڭ ئىچىدە، چۈنكى مۇسۇلمانلارنىڭكى ئۇ ئاياللىرى، قىزلىرى، ئۇ بىر مۇسۇلمان ئەرگە نىسبەتەن نېمە؟ ئۇنىڭكى ھاياتى، ئۇنىڭكى ئىناۋىتى، شاراپىتى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئۇ نېمە ئوخشاش ھازىرقى دەۋرنىڭ كۆزىدە ھەممە ئادەم پايدىلانسا، مەيلى ئۇنى كارى يومىدۇق دەپ، ھېلىقى ھايۋاندەك ئۇنداق يۈرىدىغان نېمىچۇ يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، ھىشام ئىبن ئۇرۋە بولسا ئۆزىنىڭكى ئاتىسىدىن. ئاتىسى بولغان بولسا زەينەپ بىنتى ئەبى سەلىمىدىن. زەينەپ بىنتى ئەبى سەلىمە بولسا ئۇممۇ سەلىمە، ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ تائالا ئەنھادىن. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئۇممۇ سەلىمە دېدى. ئۇممۇ سەلىمە. ئەمدى بۇ ما ھەدىسنىڭكى باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى رىۋايىتىگە ئاساسەن ئىككى خىل. بىرسى ئۇممۇ سەلىمە دەيدۇ بۇ ۋەقە، بۇ ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇممۇ سەلىمە، مانا ھازىر ئىمام بۇخارىي ما بابتا دېگەندەك. مانا ئۇممۇ سەلىمە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇممۇ سۇلەيم كەلگەن. ئۇممۇ سۇلەيم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىغان. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، ئەمدى باشقا رىۋايەتلەرگە نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئائىشەمدىن رىۋايەت قىلىنىدۇ. ئائىشەمدىن قىلغان رىۋايەتنىڭكى ئۆزىدە، مانا ئۇممۇ سەلىمە كەلگەنتى، ئۇممۇ سەلىمە مۇشۇنداق سورىغانتى دېگەن ھەم رىۋايەت بار. ئەمدى ئۇنىڭدىن باشقا، مانا ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇمۇ يا ئەنەسمۇ مۇشۇ بىر رىۋايەت بار. يەنى ئۈچ خىل. يەنى دېمەك، مۇشۇ ۋەقەنىڭكى بولغان ۋاقتى ئۆزىدە ئۈچ دانە ساھابىنىڭكى جەزمەن بولۇشى ھەق. يەنى ئۈچ دانە ساھابە شۇ يەردە بارتى. بار بولغاندىن كېيىن ھەر بىرى ئۆزىنىڭكى كۆرگەن نېمىگە ئاساسەن كېيىنكى دەۋرلەرنىڭ ئۆزىدە تابىئىنلارغا مۇشۇنىڭ ئۈچۈن دەپ بەرگەن دەپ نېمە قىلىمىز، ئۇنى چۈشىنىمىز. ئەمدى مانا رىۋايەتتە ئۇممۇ سەلىمە ئۇممۇل مۇئمىنىن بولغان بۇ ئايالنىڭكى قېشىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا تۇرۇپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇممۇ سۇلەيم دېگەن ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاپىسىچۇ كېپتىكەن. دېدى بۇ ئۇممۇل مۇئمىنىن. كەلدى ئۇممۇ سۇلەيم، ئەبى تەلھىنىڭكى ئايالى بولغان ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدى، كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، جەزمەن ئاللا تائالا ھايا قىلمايدۇ، ئاللا تائالا ھەقتىن نېمە قىلمايدۇ؟ ھاياچۇ قىلمايدۇ. ھاياچۇ قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن ئايالنىڭكى ئۈستىگە غۇسۇل قىلىش بارمۇ؟ قاچانكى ئۇ ئايال ئېھتىلام كۆرسە، يەنى ئېھتىلام بولۇپ قالسا، يەنى چۈشىدە ئۇخلاپ، نېمە، ئۇخلاپ بۇ ئايالنىڭ ئۆزى چۈشىدە ئاشۇنداق ئىش بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئويغانسا ئاشۇنداق بىر يۆل ياكى شۇنىڭكى ئىزى، بىر نەرسە شۇ كۆرۈپتۇ. كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئايالغا غۇسۇل ۋاجىپ بولامدۇ؟ دەپ، مانا ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھا مۇشۇنداقچۇ سورىدى. ئەمدى ئۇممۇ سۇلەيم رازىياللاھۇ تائالا ئەنھا ئىنناللاھە لا يەستەھيا مىنەل ھەققى دېگەن بۇ گەپنى دېيىشى، چۈنكى ئاياللارغا نىسبەتەن، بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك بۇنداق كىشىنىڭكى ئالدىدا ما گەپنى قىلىش تازا نېمە ئەمەس، مۇۋاپىقچۇ ئەمەس. مۇۋاپىق بولمىغاندىكى شۇڭا، ما گەپنىگە مۇقەددىمە شەكىلدە ما گەپنى دەيدۇ. يەنى ئاللا تائالا ھەقتىن ھايا قىلمايدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالا ھەقتىن ھايا قىلمايدۇ دېگەن گەپ. ئاللا تائالا ھەقنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىشكە، ئۇنى بىلمىسە سوراشقا، ئۇنى ئەمەل قىلىشقا ئاللا نېمە قىلمايدۇ؟ ئۇنىڭغا، مانا ئۇنىڭغا يا قىلماڭلار ياكى ئۇنداق قىلماڭلار دەپ ئۇنىچۇ قىلمايدىكەن، بۇيرۇيدۇ. يا بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ دېگەن گەپ. يەنى ھەقنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىشكە. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ دېگەن گەپ؟ بۇيرۇيدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى ئاللا تائالا ھەقتىن ھايا قىلمايدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، گويا ئاللا ھەقنى ھايا قىلمايدۇ دېگەندىن كېيىن، ھەقنى نېمە قىلىڭلار؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەقنىچۇ دېيىشكە بۇيرۇيدۇ دېگەن گەپ. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا، مانا ھەق بولغان بولسا، مەن چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، بۇنى بىلىش ئۈچۈن دىنىي مەسىلە بولۇپ، مۇھىم مەسىلىلەر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلىش كېرەك؟ مانا ھەر قانداق ئىش ياكى، سۆز بولغان بولسا، بۇنى ئۈچۈن دېيىشكە، قىلىشقا ئاللا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئاياللارغا نىسبەتەن بۇ بىر ئەرنىڭكى قېشىدا تۇرۇپ، ۋاي، ئېھتىلام بولۇپ قالسا دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئايالنىڭكى ئۆزى بۇ شەھۋەتپەرەس بولۇپمۇ، بىر ئېرى بار ئايالغا نىسبەتەن يەنە ئۇخلاپ قالغان ۋاقتى يەنە مۇشۇنداق قىپتۇ دېگەن گەپ نامۇسىغا، نومۇسىغا تازا توغرىچۇ ئەمەس. بۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇنداق بىر ھەق مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا، قانداق ۋاقتىمىزدا ئەر بولامدۇ، ئايال بولامدۇ ياكى ئايال ئەردىن ياكى ئەر ئايالدىن سوراش مەسىلىسى ھېچقانداق ھەق نېمە قىلماڭلار، ئۇنىڭغا ھايا قىلماي، ئۇنى دەڭلار دەپ مۇشۇنداقچۇ بۇيرۇق قىلغان. مەن شۇ بۇيرۇققا ئاساسەن، مەن ئايال بولساممۇ، مەن ئايال كىشى ئېھتىلام كۆرگەن ۋاقتى ئۆزىدە، ئېھتىلام بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، مەن بۇ قانداق بولىدۇ، غۇسۇل قىلامدۇ، قىلمامدۇ؟ مەن مۇشۇنىڭدىن نېمە قىلىمەن، سىلىدىن سورايمەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە جەزمەن ئاللا تائالا ھەقتىن ھايا قىلمايدۇ دېگەن بۇ يەردىكى ھايا، ھايا دېگەن گەپنىڭ ئۆزى مانا باشتىكى دەرسىمىزنىڭ ئۆزىدىمۇ ھەم دېگەنتۇق. يەنى ھايانىڭكى ئىككى خىل مەنىسى بار. بىرسى لۇغەت مەنە، يەنە بىرسى شەرئىي مەنە. لۇغەت مەنىسى دېگەن، يەنى ئەرەبلەر ئىشلىتىۋاتقان ئۆزىنىڭ تىل بولۇش ئېتىبارى بىلەن بۇ بىر مەنى بار. ئۇ مەنى قاۋۇ، ئۇنىڭكى مەنىسى، يەنى ئۇ ھايا قىلدى دېگەن گەپ ئاجىز كەلدى، يەنى ئۆزگەردى ياكى ئۇنىڭ ئالدىدا ئۇ ئادەم پەس بولدى، سۇندى. يەنى ئۇ ئىشنى قىلالمايدىغان جۈرئەت قىلالمىدى بۇ ئادەم. يەنى ئاجىز كېلىپ دېگەن بۇ مەنىدىچۇ بولىدۇ. ما يەردىكى مەنىنىڭكى ئۆزى مۇشۇ مەنىنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە مۇشۇ مەنىنىچۇ ئىرادە قىلىمىز. ئەمما شەرئىي مەنى قاۋۇ، ھايا دېگەن گەپ. يەنى ئۇ ھايا دېگەن گەپنىڭكى ئۆزى شەرئىي مەنىنىڭكى ئۆزىدە بىر مۇئمىن، مۇسۇلمان ياكى ئەر-ئايال، مانا ھەر قانداق بىر ئىش بولغان بولسا، شۇ ئىشنى يا قۇرئانى كەرىم قىل ياكى قىلما دېگەن بولسا، بۇنى قىلىش ياكى قىلماسلىقتىن ھايا قىلىپ، يەنى قىل دېگەن گەپنىڭكى ئۆزى قىلماي، قىلما دېگەن گەپنىڭكى ئۆزى قىلىپ، بۇنىڭدىن شەرئىي تەرەپتىن ھايا قىلىپ، ئاللا مېنى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، مېنى ئاللا مېنى بىلىپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ، بۇنداق قىلسام بولمايدۇ دەپ، مانداق قىلىپ ئۇنى قىلماسلىقنىڭ ئۆزى، يەنى قىلما دېگەن ئىشنى قىلماي، قىل دېگەن ئىشنىڭكى ئۆزىنى ئاپتوماتىك ھالدا قىلىشنىڭكى ئۆزى ئاللا تائالادىن ھايا قىلىپ، بۇ نېمە بولغان بولىدۇ؟ شەرئىي مەنى بولغان بولىدۇ. شەرئىي مەنى بولغاندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۆزىدە ما مەنىنىڭكى ئۆزى بۇ ھېلىقى شەرئىي مەنىسى ئەمەس، بۇ يەردە لۇغەت مەنىسى ئىبارەت بولغان، يەنى ئاجىزلىق، يەنى ئۇنىچۇ قىلالماسلىقتىن ئىبارەت بولغان مەنىچۇ بۇ يەردىچۇ ئىرادىچۇ قىلىنىدۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەئە، غۇسۇلچۇ ۋاجىپ بولىدۇ ئېھتىلام بولۇپ قالسا ئايال كىشى. قاچانكى كۆرسە ئۇ ئايال كىشى سۇنى. سۇنى كۆرسە. ئەمدى سۇنى كۆرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىنىڭكى گەدىنىگە غۇسۇل قىلىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ، دېدى. ئەمدى بۇ سۇ ھەممىمىزگە مەلۇم. بۇ سۇيۇق بىر نەرسە. مەنىچۇ سەل ئۇنىڭدىن قويۇق، ئۇمۇ بىر سۇيۇق. ئەمدى ئۇمۇ بىر سۇيۇق ماددىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى شۇ. بۇ يەردە ئامنى زىكىر قىلىپ، خاسنى ئىرادە قىلغاننىڭ نېمىسىدىن؟ قاتارىدىن. چۈنكى بۇ سۇنىڭكى بىز ئىچىۋاتقان، ئىشلىتىۋاتقان سۇنى ئىرادە قىلماسلىقتا يۇقىرىقى سوئالنىڭكى نېمىسى ئۇ، قەرىنىسى ئۇ نېمە ئۇ؟ دالالەت قىلىدۇ، يەنى ئۇ قەرىنە بار. شۇ سەۋەبتىن بۇ يەردە ئومۇمىي سۇ ئەمەس، يەنى ئېھتىلام، يەنى مەنى. مەنىدىن ئىبارەت بولغان نەرسىنى كۆرسە دېگەن نېمە ئۇ؟ مەنىدىن. ئەمدى مەنىنىڭكى ئۇ ئايالنىڭكى ئۆزى بۇنى ئۇخلىغاندىن كېيىن قانداق قىپتۇ؟ قارىسا، يا ئۇ يەردە، يا بۇ يەردە كۆرۈپتۇ. شۇنداق يا ئۆزىنى ياكى شۇ ئىش بولغاندىن كېيىنلا ئويغىنىپ كەتسە يۆللۈك، ياكى بولمايدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇخماي بىر مەزگىلدىن كېيىن ئۇخلاپ ئويغىنىپ قالسا، قۇرۇپ قالغان بولسا، مەسىلەن، ئۇ قۇرۇق دېگەنلىدەك مۇشتاق بىر نەرسە كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە غۇسۇل نېمە بولىدۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاجىپچۇ بولىدۇ دېدى ئەمدى. ئەمدى ما رىۋايەتتە بۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئائىشەمنى قىلغان رىۋايەت ۋە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، يا رەسۇلۇللا، ئايال كىشىمۇ ئېھتىلام كۆرەمدۇ دەيدۇ. دېگەن رىۋايەت بار. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئۇنداق بولسا قاراپ بېقىڭ. نېمە ئۈچۈن بالا ياكى ئاتا يا ئاپىغا ئوخشايدۇ؟ مانا مۇشۇنى قاراپ بېقىڭ، مۇشۇ بولۇشنىڭكى ئۆزى، مانا ئايال كىشىنىڭكى مانا ئېھتىلام بولۇشنىڭكى نېمىسى ئىكەن ئۇ؟ سەۋەبىچۇ شۇ دېگەندەك، مانا مۇشۇنداق مەزمۇندا نېمە بار؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىچۇ بار ئەمدى. بۇ يەردە شۇنچە بۇ بالا بىلەن بالىنىڭ ئۆزى يا ئاتىغا ياكى ئاپىغا ئوخشىشىنىڭكى ئۆزى. مانا ئېرىنىڭكى مەنىسى، يەنى ئىشتىك كېلىپ ئايالنىڭكى مەنىسىنىڭكى ئۆزىدىن، يەنى تۇخۇمداننىڭكى رەھىمىنىڭ ئىچىگە ئايال كىشىنىڭ ئىككىنچى قاتا ئەرنىڭكى ئىشتىك مېڭىپ ياكى ئىشتىك ئۆتۈپ، مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالا ئاتىغا ئوخشايدۇ، مىجەز ۋە خۇلقى. شەكلى ياكى نېمە، ئاتا يا ئاتىنىڭكى جەمەتىگە ئوخشايدۇ. ئەگەر ئۇ بالىنىڭكى ئاپىسىغا ئوخشىشى، شۇ ئايالدىن چىققان مەنىنىڭكى ئۆزى، ئىككى مەنى ئەمدى ئۇچقاشقان ۋاقتىنىڭ ئۆزىدە مەنى بىلەن تۇخۇمدان. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايال كىشىنىڭكى مەنى، ئەرنىڭكى قارىغان ۋاقتىدا ئىشتىك چىقىپ، ئالدىغا ئىشتىك مېڭىپ، يەنە تۇخۇم چۈشىدىغان رەھىمىنىڭكى ئۆزىگە ئۇچقاشقان ۋاقتى ئۆزىدە ئايالنىڭكى رەھىمىسى باشتا كېلىپ، ئاندىن كېيىن ئەرنىڭكى ئارقىدىكى مۇنداق كېلىپ ئۇچقۇشۇپ مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالىنىڭكى ئۆزى ئاپىغا ۋە ئاپىنىڭكى جەمەتىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ دېگەن مۇشۇ مەزمۇندا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نېمىسى بار؟ باشقا رىۋايەتلەرچۇ بار. يەنى شۇ ھەدىسنىڭكى نېمىسى بۇ؟ بىر قىسمى ئەمدى بۇ. يەنە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنە باشقا بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە يەنە ئۆزى سورايدىكەن، يا رەسۇلۇللا، ئايال كىشى ئېھتىلام كۆرەمدۇ؟ يەنى قاچانكى ئېھتىلام كۆرسە، ئۇ چاغدا غۇسۇل قىلىش ۋاجىپ دېگەندىن كېيىن، باشقا رىۋايەتتە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا، مانا، ئايال كىشى ئېھتىلام كۆرەمدۇ؟ بۇنى قارىغان ۋاقتى ئۆزىدە، ئاياللارنىڭكى ھەممىسى ئېھتىلام كۆرمەيدىكەن، ئەر كىشىدەك ئېھتىلام بولمايدىكەن. ئەمدى ئېھتىلام بولۇشنىڭكى سەۋەبى نېمە؟ ئۇنىڭدا ھەر خىل نېمىلەر بار، سەۋەبچۇ بار. ئەر كىشى زادى بولىدۇ ئەمدى. ئەمدى ئايال كىشىنىڭكى بەزىلىرى ئېھتىلام بولۇپ، بەزىلىرىنىڭكى ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە ئېھتىلام بولمايدىغان چېغى. نېمىشقا؟ چۈنكى ھېسسىيات، يەنى شەھۋەتتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى ئەرلەرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللاردا سەل تۆۋەن. شۇڭا ھەر قانداق بۇ ئىشلارنىڭكى ئۆزىدە ئەر كىشىنىڭكى ئۆزى ئاكتىپ ھالەتتىچۇ بولىدۇ ئەمدى. بابۇ ئەرەقىل جۇنۇبى ۋە ئەننەل مۇسلىمە لا يەنجۇسۇ. بۇ جۇنۇپ ئادەمنىڭكى تەرىنىڭكى بابىدۇر. ۋە شۇنىڭكى بابىدۇركى، جەزمەن مۇسۇلمان ئادەم، مۇسۇلمان ئەر كىشى، مۇسۇلمان ئادەم نىجىس بولمايدۇ دېگەن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەرەق. ئەرەق دەپ كەلسە، يەنى ئىنساندىن، يەنى ئىسسىقلاپ، ناھايىتى قىزىپ كېتىپ، يا ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا بەدەندىن، يەنى بەدەننىڭكى تۆشۈكلىرىدىن چىقىدىغان سۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى ئەرەق دەيدۇ. بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى تەر دەيمىز. ئەمدى تەر دەيمىز، ئەمما بۇنىڭكى شۇ ئەرەق دېمەي، ئىرقۇن دەپ ئوقۇغان ۋاقتىمىزدا تومۇر ھەم نېرۋا دەپ نېمە قىلىمىز، ئۇنى ئاتايمىز. ئىرقۇن، ئۇرۇقۇن دەيدۇ. ئەمدى جۇنۇپ ئادەمنىڭكى تەرى پاسكىنىمۇ ياكى پاكىزمۇ؟ ئەمدى بۇنىڭ ئۈستىدىكى باب بۇ. ۋە مۇسۇلمان نىجىس بولمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئىككى گەپ بار بۇ يەردە. بىرسى جۇنۇپ ئادەمنىڭكى تەرى. ئىككىنچىسى مۇسۇلمان ئادەم پاسكىنا بولمايدۇ دېدى. ئەمدى ئىمام بۇخارىي بۇ نېمە دېمەكچى يەنى دېسە، بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەي، مانا كاپىرنىڭكى، بۇ يەردە ما جۇنۇب دېگەندىكى كاپىرنىڭكى، مەسىلەن، كاپىر ئادەمنىڭكى، مۇشۇنداق جۇنۇب، يەنى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدىن چىققان ئاشۇ تەرنىڭكى ئۆزى پاسكىنىمۇ، پاسكىنا ئەمەسمۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، مۇسۇلمان ئادەم نىجىس بولمايدۇ دېگەن. يەنى مۇسۇلمان ئادەم نىجىس بولمايدۇ دېگەن. يەنى بۇ يەردە چىقىدىكى، مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆزى نىجىس بولمىغاندىكىن، ئۇنىڭدىن چىققان تەرنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ يەنى، مۇسۇلمان ئۆزى ئېھتىلام بولۇپ قالغان ۋاقتىدا يا شۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدىن چىققان تەرنىڭكى ئۆزى، مانا قانداق بوپتۇ، كىيىمگە يا ئۇ يەر بۇ يەرگە مۇنداق يۇقۇپتۇ. يۇققان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ كىيىم نېمە ئەمەس ئۇ؟ پاسكىنىچۇ بولمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن، ئانداق بولغاندىكىن بۇ جۇنۇپ ئادەمنىڭكى تومۇرى، تەرى دېگەن گەپنىڭ ئۆزى كاپىر ئادەمنىڭكى تەرى نېمە ئۇ؟ كاپىر ئادەمنىڭكى تەرى پاسكىنا. بۇنىڭكى مەپھۇم مۇخالىپىسىگە ئانىڭكى نېمە قىلساق، مۇسۇلمان ئادەم نىجىس بولمايدۇ دېگەندىكىن ئۇنىڭدىن چىققان تەر نېمە ئەمەس ئۇ؟ پاسكىنىچۇ ئەمەس، پاكىز. بۇنىڭكى ئەكسىگە قارىساق، كاپىرنىڭكى تەرى نېمە ئۇ؟ پاسكىنا. ئۇ پاسكىنا، چۈنكى كاپىر نېمە ئۇ؟ مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمگە ئاساسەن، «إنما المشركون نجس» دەيدۇ. مۇشرىكلار نىجىس دېدى. نىجىس دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن مانا كاپىرنىڭكى ئۆزىدىن چىققان ئۇ نىجىس، كاپىرنىڭ ئۆزى پاسكىنا بولغاندىكىن پاسكىنىدىن چىققان نەرسە نېمە بولىدۇ؟ پاسكىنا بولىدۇ. دەپ بۇنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە بۇنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى بۇ يەردە زادى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۇنىڭدىن چىققان تەرنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدا پاسكىنا دېگىنىچۇ يوق. ھېچقانداق بىر ئالىم. بۇنىڭدا ھەممىسى بۇنىڭدا نېمە؟ ئىتتىپاق. لېكىن كاپىردىن چىققان تەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا، مەسىلەن، نېمە بار؟ ئىختىلاپ بار. مەسىلەن، ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭكى ئوتتۇرىسىدا. ئەمدى بۇنىڭغا كەلگەن ۋاقتىمىزدا ئومۇمىي جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى ئادەمىيدىن چىققان مۇشۇ تەرنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ پاسكىنا ئەمەس دەپ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئىمام بۇخارىينىڭكى بۇنداق دېيىشى ئۆزى كۆز قارىشى. ئۇنداق بولغاندىكىن قۇرئانى كەرىمدە نېمە دەيسىز؟ قۇرئانى كەرىمدە «إنما المشركون نجس» دېگەن ئايەت بار. بۇ نېمە دېگەن گەپ دەپ، مۇشۇنداق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جەزمەن مۇشرىك نىجىس دېگەنلىكنىڭكى ئۆزى مۇشرىكنىڭكى ئېتىقادى پاسكىنا دېگەن نېمە بولىدۇ؟ بۇ يەردە گەپچۇ بولىدۇ. يەنى ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە، ئاللا تائالا مۇشرىكنىڭكى ئۆزى نىجىس دېگەنلىكنىڭ ئۆزى قەلبى نىجىس دېگەن گەپ. قەلبى نىجىس، ئۇنىڭ قەلبى نېمە؟ ئۇ قەلبنىڭكى ئىچىگە بۇ ئادەمنىڭكى ئۆزى، بۇ كاپىر، مانا پاكىزلىقتىن ئىبارەت بولغان ئىماننى كىرگۈزمىگەن. يەنى ئاللا بار بىر دېگەن مۇشۇ ئىماننى كىرگۈزمەي، ئۇنىڭكى زىتى بولغان، مانا يوق ياكى شېرىكى بار دېگەن پاسكىنا مۇشۇ مەنىۋى تەرەپتىن بولغان پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى بۇ قەلبكە نېمە قىلغان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ كىرگۈزگەن. كىرگۈزگەن بولغاندىكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولدى؟ ئاللا تائالا مۇشۇ ئېتىبار بىلەن ئۇنىڭكى ئۆزىنى مانا نىجىس دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇنىڭغا قارىتا نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ چۈنكى ئۇنى ئۇنداق دېيىشىمىزنىڭ ئۆزى كاپىرنىڭكى بەدەنلىرى ياكى كىيىم-كېچەكلىرىنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە پاسكىنا نەرسىنى ئىشلەتكەن ياكى نېمە قىلغان دەپ ئۇنى بىلسەك، رەسمىي ئۇ چاغدا ئۇ پاسكىنا. ئەمما بۇ كاپىرنىڭكى بۇ كىيىم-كېچەك ۋە ھاكازا كېرەكلىرىنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ پاسكىنىچۇ ئەمەس. ئۇ بىر ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ئۇ مەخلۇقلارنىڭكى ئۆزىمۇ مانا پاكىزلىققا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە دىققەتچۇ قىلىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئۇنىڭدىن باشقا، يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى باشقا ھەدىسىگە ئاساسەن، مانا كاپىرلارنىڭكى ئۆزىنى نېمە ئەمەس ئۇ؟ نىجىس ئەمەس دەپ، مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. مۇشۇ ئايەتنى ئاساس قىلىپ، بۇ. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ بۇ جۇمھۇر ئۆلىمالىرىمىز؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئەھلى كىتابنىڭكى ئاياللىرىنىڭكى ئۆزىنى مۇسۇلمان ئەرلەرنىڭكى ئۆزى ئالسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلدى؟ ئۇنى مۇباھ قىلدى. مۇباھ قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئەھلى كىتاب دېگەن كىم؟ يەنى يەھۇدىيلار بىلەن خىرىستىيانلار. يەھۇدىيلار، خىرىستىيانلارنىڭ ئۆزى نېمە؟ كاپىر، مۇشرىك. شۇنداق تۇرغۇن، يا شۇ كىتابىغا ئېتىقاد قىلىپ، رەسمىي كىتابنىڭ ئۆزىگە قىلغان بولسا، شۇ شارائىتقا قاراپ ئەگەر ئېلىپ قالغان بولسا، بۇ ھالال بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاياللارنى ئالساڭلار، مۇسۇلمان ئەرلەرنىڭ ئۆزى ھالال بولىدۇ دېگەندىكىن نېمە دېگەن گەپ؟ يەنى ئىككىسى ئالدىم، تەگدىم دېگەن گەپ، ئىككىسى بىر-بىرسى بىلەن قول كۆرۈشۈپ، كىيىملىرىنى تۇتۇشۇپ، مۇشۇنداق قىلىپ بەدەنلىرى بىر-بىرسىگە تېگىپ قىلىدىغان گەپ. مانا تېگىپ مۇشۇنداق قىلغان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن، يەنى كاپىرلارنىڭكى بۇ بەدەن نېمىلىرى نېمە ئەمەسكەن؟ نىجىس ئەمەسكەن. نىجىس بولماي، ئۇنىڭ قەلبى نىجىسكەن دەپ، مانا مۇشۇ ئايەتنىڭكى سەۋەبىدىن، ئايەتنىڭكى ئۆزى بۇ يەردە، ئاللا تائالانىڭكى نىجىس دېگىنى قەلبىي تەرەپتىن بولغان نېمە ئۇ؟ نىجىس دەپ شۇ يەرگە قارالغان. ئەمما بۇنىڭكى، مانا، كىيىم-كېچەك ۋە ھاكازا تەن، مانا، بەدەن دەيلى. بەدەننىڭ ئۆزى پاكىز بولغاندىكىن، ئۇنىڭكى تەننىڭكى ئۆزى نېمە دەيمىز بۇنى؟ پاكىز دەيمىز دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا قارايمىز ئەمدى. بۇ. ئەمدى بۇنداق ۋاقىت ئۆزىدە ۋاي پاكىزكەن دەپ نېمە قىلىش ئەمەس. بىز ھەر ئىشنىڭكى ئۆزىنى نورمال ھالەتتە بىلىشىمىز كېرەك. ئەگەر مەن ئۇ ھېلىقى كاپىرنىڭ ئۆزى كاپىر دەپ، مۇشرىكنى مۇشرىك دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز نەپرەتلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۈشمەن كۆرۈش زادى ئىمانىمىزنىڭ مۇقتەزاسى. لېكىن بىز دىنىمىزنىڭكى مانا چاقىرىقىغا ئاساسەن، دىنىمىزنىڭكى ئەسلى تەبىئىتى دەۋەتكە ئاساسەن، بىز ئۇنى نېمە قىلىمىز؟ مانا ئۇلار دوزاخقا كىرگەندىن كېيىن قاراپ تۇرۇپ ئوتقا كىرىدۇ، كۆيىدۇ-دە. ۋە ئۇ يەنە بىزنىڭكى ئەينى زاماننىڭكى ئۆزىدە بىر ئىنسانلىق بولۇشىمىز سۈپىتى بىلەن ھەم ئادەم ئەلەيھىسسالامنىڭكى، ھاۋا ئانىمىزنىڭكى بالىسى بولۇش سۈپىتى بىلەن قاراپ باقسا، بۇ كاپىرلىق ھالەتنىڭكى ئۆزىدە بۇ دوزاخقا كىرىپ، ما دۇنيادا ۋە مېنىڭ توغرا دەپ كېتىپ قالسىمۇ، مانا ئۇ دۇنياغا بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ دوزاخقا كىرىدۇ دېگەن. مانا بۇ چۈشەنچىگە ئاساسەن بىز ئۇنى قانداق قىلىمىز؟ ئۇلارنىڭكى ئۆزىنى شۇ خاتا ئەقىدە، خاتا چۈشەنچىنىڭكى ئۆزىدىن ئۇنى قۇتقۇزۇپ، ئىسلام دىنىغا كىرىشكە شۇ ھەرىكەت قىلىمىز. نېمە قىلىمىز؟ ئۇ چاغدا دەۋەت قىلىمىز. بۇنى دۈشمەن قىلىپ قانداق قىلساڭ مەنى دەپ ئۇ بولمايدۇ. مانا بۇ بىر مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن بولمايدۇ. ئەمما ئۇ ئوقۇپ تۇرۇپ دۈشمەنلىك ھالەتتە بولغان بولسا، زادى ئۇ دۈشمەن. ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. مانا بولۇپمۇ ھازىرقى بىزنىڭكى رايونلىرىمىزدىكىدەك، مانا ئاشۇ كاپىرلارنىڭكى ئۆزى ئاشۇ ھالەتكە ئەكىۋاتتى ئۇ چاغنىڭ ئۆزىدە. يەنە مۇشۇنداق قىلساق دەپ ئوقۇپ تۇرۇپ بىزنىڭكى مۇسۇلمان ئىكەنلىكىمىزنى بىلىپ تۇرۇپ ئاشۇنداق زۇلۇم قىلىپ، ئاشۇنداق قىلمىغان ئىشنى قىلمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، بۇنىڭغا بىز، بۇ مۇنداق، شۇ مۇنداق دېسەك، ئۇ تازىچۇ بولمايدۇ. ئەمما بىزنىڭكى ئەسلى دەۋەت، ئىسلام دىنىمىزنىڭكى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارغا پەيغەمبەر قىلىپ ئېلىپ بېرىش ئېتىبارى بىلەن بىز ئۇلارنى شۇ خىل نېمىدىن، ئاش دوزاخقا كىرىشتىن ئىبارەت بولغان نەرسىنى قۇتۇلدۇرۇپ، ئۇنى ساقلاپ قېلىش ئېتىبارى بىلەن بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئەخلاقىمىزنى، گەپ سۆزىمىزنى ناھايىتى مۇۋاپىق قىلىپ، ئاشتاقچۇ قىلىمىز. بۇنى ئۇلار بىرلىكتە ھەممىسى ئاپئاق چاپاق بولۇپ، ئۇنى ياخشى كۆرۈپ ئۇنداق دېگەنلىكچۇ ئەمەس ئەمدى بۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، دېدى يەھيا، ھەدىس بايان قىلىپ بىزگە ھۇمەيد، دېدى ھۇمەيد، ھەدىس بايان قىلىپ بىزگە بەكرى. بەكرى بولسا ئەبى رافىدىن، ئەبى رافى بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇچقاشتى. شۇ ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مەدىنەمنىڭكى بەزى يوللىرىدا ئۇچقۇشۇپ قالدى. ۋاھالۇنكى ئەبۇ ھۇرەيرە جۇنۇپ ئىدى. ئەمدى ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا تارىخىي ھىجرىينىڭكى 7-يىل ئەتراپىدا ئۆزىنىڭكى دەۋس دېگەن قەبىلىسىدە مۇسۇلمان بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىدۇ. يالغۇز. مانا ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەدىنە مۇنەۋۋەرىدە ھېچقانداق بىر تۇغقىنى يا بىر نەرسە يوق. بۇ ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە؟ ئەھلى سۇپپىنىڭ قاتارىدا بىر قانچە رىۋايەتتە ئۆزىمۇ دېگەن. ئەھلى سۇپپە دېگەن نېمە؟ خوتۇن بالا-ۋاقىلىرى يوق، ئۆيى يوق. يەنى ئەبۇ ھۇرەيرە بۇ يەردە جۇنۇپ بولۇپ قالغان، ئېھتىلام بولۇپ كەپتۇ. بۇمۇ ئەر كىشى بولغاندىكىن، شۇنىڭ بىلەن جۇنۇپ دېگەن گەپ، يەنى جۇنۇپ دېگەن گەپنىڭكى ئۆزىنى قانداقكى ئەر-ئايال داچىلىق ئىشتىن كېيىن ئۇنى جۇنۇپ دەپ ئاتالغان بولسا، مانا ئېھتىلام بولغاندىن كېيىنكىمۇ ئۇ ئىشنى نېمە دەيدىكىن، بولغان ھالەتنىڭكى ئۆزىنىمۇ چۈشىدە، ئۇخلاپ قالغاندىن كېيىن، قوپۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئاش سەۋەبتە بولغان ئىشنىڭكى ئۆزىنىمۇ نېمە دەيدىكەنمىز، ئۇنى جۇنۇپ شۇ دەيدىكەنمىز. يەنى ئۇ جۇنۇپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم يۇيۇش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دەيدۇ، جۇنۇپ بولغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى بىلەن مەدىنەنىڭ بەزى يوللىرىدا ئۇچقۇشۇپ قالدى. ئۇچقۇشۇپ قالغاندىن كېيىن، فانخنست منه دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن يوشۇرۇن ئايرىلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. يوشۇرۇن غىپپىت ئۇقماي قېلىپ، مۇشتاقچۇ نېمە قىلدى؟ ئايرىلدى. شۇ ئۇچقۇشۇپ قاپتا، يا قول كۆرۈشمەيلا، ۋاي، بولمايدۇ دەپ قولمۇ كۆرۈشمەپتۇ، ئاندا مۇندا ئۇچقۇشۇپلا يىراقتىن، مۇشتاق نېمە قىلىپ قالغان گەپ، كۆرۈشۈپچۇ قالغان گەپ. شۇ يېنىپ كەتكەن گەپ. بۇ يەردە ئەمدى ئىنخەنەسە خەنناس دەيدۇ، ئەنە خەنناس دېگەن گەپ يوشۇرۇن، شەيتان، قىلىق دېگەن گەپ بولدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە، يوشۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام سىيرىلىپ، يەنە بىر، تۆۋەندە كېلىدۇ، يەنى ئىنسەلەلتۇ دەپ. يوشۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مەن ئايرىلدىم دەيدۇ. ئايرىلىپ شۇڭا كەتتى دەيدۇ ئەبۇ ھۇرەيرە. شۇڭا غۇسۇل قىلدى ئەبۇ ھۇرەيرە، ئاندىن كېيىن، كەلدى. يەنى ئۆزىنىڭ ئۆيىدە يا ياتىدىغان بىر يېرىدە غۇسۇل قىلىپ كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا. كەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەينە كۇنتە يا ئەبۇ ھۇرەيرە؟ قەيەردە بولدۇڭ يا ئەبۇ ھۇرەيرە؟ قەيەردە بولدۇڭ؟ دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئەبۇ ھۇرەيرە، بولغان ئىدىم، مەن جۇنۇپ بولغان ئىدىم. شۇنىڭ بىلەن سەت كۆردۈم مەن سىلى بىلەن ئولتۇرۇشتىن ۋاھالۇكى، مەن تاھارەتنىڭكى غەيرىدە تۇرۇپ، يەنى مەن تاھارەتسىز، سىز تۇرۇپ، سىلى بىلەن ئولتۇرۇپ قېلىشنى مەن سەت كۆردۈم. مەن جۇنۇپتۇم. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن دەرھال مەن پاكىز بولۇپ كېلەي دەپ، يۇيۇنۇپ كېلەي دەپ كېتىپ قالدىم، دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سۇبھاناللا. جەزمەن مۇسۇلمان ئادەمنىڭ ئۆزى نىجىس بولمايدۇ، دېدى. مۇسۇلماننىڭ ئۆزى نىجىس بولمىغاندىكىن، يەنى نېمە دېگەن گەپ؟ كىم مۇسۇلمان ئادەمنىڭكى كىيىم-كېچىكى، بەدىنى، قولى، بۇنداق بىر يەرلىرى پاسكىنا بولمايدۇ. ئۇ نېمە؟ ئىماننىڭ مۇقتەزاسى داۋاملىق پاكىز تۇرغان ئادەملەر ئۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلساڭ بولاتتى؟ مەن بىلەن كۆرۈشۈپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ قىلساڭچۇ بولاتتى. چۈنكى قولۇڭدا باشقا بىر نەرسە يوق، يا كىيىمىڭدە يوق، دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى. ئەمدى مۇشۇنداق دېگەندىن كېيىن، يەنى دېمەك، جۇنۇپ ئادەمدىن، مەسىلەن، تەر چىقىپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە، مۇسۇلمان ئادەمنىڭكى ئۆزىدىن نېمە ئەمەسكەن ئۇ؟ پاسكىنىچۇ ئەمەسكەن. مانا جۇنۇپ ئادەمنىڭ ئۆزىدە، مەسىلەن، كىيىم-كېچەك ياكى تەرلەپ كېتىپتۇ، ياكى ئۇنى لۆڭگە ئىشلىتىپتۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ لۆڭگىنىڭ ئۆزى پاسكىنا دېسەكچۇ بولمايدىكەن، دېگەن، مانا مۇشۇ گەپ نېمە قىلىدۇ؟ بۇ يەردە چىقىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇئمىن ئادەمنىڭكى ئۆزى نىجىس بولمايدۇ، دەپ، ئانداق دېگەندىكى، بۇنىڭغا قارىتا ئاندىكى بەزى پىرقىلارنىڭكى ئۆزى، مەسىلەن، ئەھلى زاھىر دېگەن مۇشۇ ئادەمنىڭ ئۆزى، يەنى مۇسۇلمان ئادەم نىجىس بولمايدىغان گەپ دېگەن گەپ، مۇسۇلمان بولمىغان ئادەم پاسكىنا بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەھلى زاھىر دەيدىغان بىر پىرقىلار بار. مانا بۇلارنىڭكى ئۆزى، ئاشۇ، ھېلىقى، ئاشۇ كاپىرنىڭ ئۆزى ئەينى نىجىس. بۇ پاسكىنا، ئۇنى تۇتساڭمۇ قولۇڭ يۇمىساڭ بولمايدۇ، يۇقۇپ قالسا كىيىم-كېچەك، يەنى، كىيىمىڭنى يۇمىساڭ بولمايدۇ دەپ، مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالانىڭكى «ئىننەمەل مۇشرىكۇنە نەجەسۇن» دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن ئاشتاق دەيدىغان بىتەرەپمۇ كۆز قاراشتىن ئىبارەت بولغان، يەنى ئايەتنى ئايەتكە سېلىشتۇرۇش ياكى ھەدىسنى يەنە بىر ھەدىسكە سېلىشتۇرۇش ئارقىلىق چۈشەنچە قىلالمايدىغان، يەنى ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، بىر ھەدىسنى يا بىر ئايەتنى بىر تۇتۇۋېلىپلا، ئانداق، مۇنداق دەپ ھۆكۈم قىلغان ئەھلى بار، ئەھلى زاھىر، يەنى ئەھلى تەكفىر، يەنى خاۋارىجنىڭكى بىر قىسمى بولغان. مانا مۇشۇ ئادەملەرنىڭ ئۆزىچۇ مۇشۇ ئەمدى. يەنە بىر قەتئىي قىلمايدۇ، پەقەت شۇ يەرنى تۇتۇۋېلىپلا، بۇنى توغرىلىق يەنە بىر يەردە ئايەت بارمۇ، يەنە بىر يەردە ھەدىس بارمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى نېمە دېگەن، دېگەننى سېلىشتۇرۇشنى ئۇقماي، پەقەت ئاشۇ لېنتىدەك، ئاشۇ ئېۋالسا شۇنى قىلىمەن دەپلا، ئىككى تەرەپكە كۆرۈشى قاراشنى ئۇقمايدىغان مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزىچۇ بۇ. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە سىمۋول، مانا ئۇ مۇشۇنىڭدىن ئالامەتلىرى مانا مۇشۇ. بىر ئايەت تۇتۇۋالىدۇ، شۇنىڭغا قاراپ، نېمە دېسە، بىر ئادەم قوپۇپ، شۇنى ئاپىرىپ، ئاشۇ ئەينەن تەرجىمە قىلىپ، يا قۇرئاننىڭ ھەدىسنىڭ ئەينى تەرجىمە ئاپىرىپ، ئۆزىچە، ئاشۇ شۇ ھۆكۈم شۇكەن دەپلا تۇرۇۋالغان ئادەملەرنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئەھلى زاھىر. مانا بۇ، ئۆزى مەن ئەھلى زاھىر دېمىسىمۇ، قىلىۋاتقان، ئېيتىۋاتقان، ئاشۇ دەۋاتقان سۆزلەرنىڭ ھەممىسى شۇنى بىلدۈرىدۇ. ھېلى ئۇنى كاپىر، ھېلى بۇنى مۇرتەت، ئانى مۇرجىي، مانى مېنى دەپ ئۆزى شۇنداق ئۆزىدە. ئاي، بۇ ھېلىقى، شەپەرەڭدەك، شەپەرەڭنىڭكى ئۆزى ھېلىقى كېچىدە ئاشۇ يورۇق چىراغنى كۆرسە بىكار تۇرماي ئۆزىنى ئاتىدۇ-دە. نېمىشقا ئاتىدۇ دېسە، بۇ يەردە نېمە ئۈچۈن قاپقاراڭغۇ بولمايدۇ بۇ، مەن قاپقاراڭغۇ ئومراقتىم. بۇ ئاپئاق ئايدىڭ بولۇپ قالدى دەپ بىكار تۇرماي ئۆزىنى ئۇرىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى، مانا بىزنىڭكى ئۇيغۇرنىڭ ئىچىدىمۇ بار، بىكار تۇرماي ھەقىقەتنىڭكى ئۈستىدىكى كىشىلىرىمىزگە، ئەھلى ئىلمىمىزگە، قىلىۋاتقان ئىشلارغا بىكار تۇرماي كۆزى كۆرمىگەندىن كېيىن، ئاشۇ قارا بولسا بولدى بۇ دەپ ئۆزىنى ئۇرۇپ، ئاشۇ ھېلى كاپىر، ھېلى مانداق دەيدىغان ئاشۇنداق بىر تۈركۈم مەخلۇقلارچۇ بار ئەمدى. بۇ نېمە ئۇ؟ ئەھلى زاھىر. ئەھلى زاھىرلار مۇشۇ ئايەتكە قاراپ، ھە، مۇنداق كېلەمەسمۇ دەپلا قاراپ، ئاشۇنداق نېمە قىلىدۇ؟ ئېتىقادچۇ قىلىدۇ. مانا، بىز ئۇنداق دېمەيمىز. يەنى ئومۇمىي جۇمھۇر ئۆلىمالىرىمىز، بۇنىڭغا نېمە بار؟ ئەنە ئايەتتە دېگىنىمىزدەك، مانا ئايەتلەرچۇ بار يەنە باشقا ئايەتلەرنىڭكى ئۆزىدە. بابۇل جۇنۇبى يەخرۇجۇ ۋە يەمشى فىسسۇقى ۋە غەيرىھى. 24-باب. بۇ جۇنۇب ئادەم، ياكى بابۇن ئەل جۇنۇبۇ دېسەكمۇ بولىدۇ. بۇ بىر بابتۇر. مانا جۇنۇب ئادەم چىقىدۇ، ئۇ جۇنۇب ئادەم ئۆزىنىڭكى ئۆيىدىن چىقىپ ۋە ماڭىدۇ بۇ ئادەم بازاردا ۋە بازارنىڭ غەيرىدە. ماڭسا نېمە بولىدۇ؟ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەسلىدە جۇنۇب بولغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئامال بار، دەرھال ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمچۇ يۇيۇنۇشچۇ كېرەك. لېكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى جۇنۇب بولغاندىن كېيىن جىددىي بىر ئىش بولۇپ كەپتۇ. جىددىي بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەتئىي بولمايدۇ دەپ ئۇنداق بەك نېمە قىلالماي. مانا زۆرۈر بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى قىلىپ، ئۇنىڭدىكى مەسىلەن رامزانلارنىڭ ئۆزىدە، مەسىلەن تاڭ ئاتاي دېدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە تاڭ ئاتاي دېگەندىن كېيىن، ۋاي، مەن غۇسۇل قىلىمەن دەپ بولغۇچە تاڭ ئېتىپ كېتىدۇ. ئۇ زورلۇق يېگۈچ ئىمكانچۇ يوق. ئۇ چاغدا قانداق قىلىدىغان گەپ؟ مەن زورلۇقنى يەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشنى، زورلۇقنى ئىشنى تۈگىتىپ، ئاندىن كېيىن غۇسۇل قىلىپ قىلسا، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. مەسىلەن، مۇنداق دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ۋە دېدى ئەتا، ئەتا ئىبن رەباھ، مانا ھىجامەت قىلالايدۇ جۇنۇب ئادەم. ئەگەر ئاشۇنداق بىر زۆرۈر بولۇپ قالغان بولسا، مەسىلەن، بىر بەك ئاغرىپ كېتىپتۇ، بېشى ئاغرىپ كېتىپ، بۇنى دەرھال قىلمىسا بولمايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە جۇنۇب ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ، نېمە قىلسا، جۇنۇب ئادەمنىڭ ئۆزى ھىجامەت قىلىپ بۇنداق قىلسىچۇ بولىدۇ. ھىجامەت دېگەن نېمە؟ نېمە؟ يەنى ھىجامەت دېگەن بىر ئادەمنىڭكى بىر بەدىنىنى ياكى ئارقا تەرىپى بىر يەرنى ئاشۇ ھېلىقى كېسىپ، شۇ قىلىش ئارقىلىق قاننى ئۇ يەردە شوراپ ئېلىپ، ئاندىن كېيىن بەدەندىكى ئاشۇ ئاغرىتىۋاتقان ھېلىقى بەدەننى تومۇرى قېتىپ يا تۇرۇپ قالغان بىر قانلار بار ئەمدى ھېلىقى، ياغنىڭ ياكى ياغ سەۋەبىدىن مۇشۇ تىقىلىپ قالغان تومۇرنىڭكى ئۆزىدىكى قاپقارا قاننىڭكى ئۆزىنى چىقىرىۋاتىدىغان گەپ، شوراپ ئاپىرىپ. شۇ قاننى چىقارسا ئۇ ئېچىلىدۇ ئەمدى. قانداقكى مورا، ھېلىقى، بۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر ئېتىلىپ قالغان ۋاقتىمىزدا ئۇنى سۇنى دەرھال چىقىرىۋاتساق، بىر يەردىن ئېچىلىپ كېتىپ، ئۇ نەرسە، مەسىلەن، ئېرىقلاردا يول ماڭغاندەك، ئاشۇنداقچۇ ماڭىدىغان، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھىجامەت دەيمىز. ۋە يەنە ئالالايدۇ دەيدۇ ئاتا ئىبن راباھ، ئۆزىنىڭ تىرمىقىنى ئالالايدۇ ۋە ئۆزىنىڭ بېشىنىمۇ چۈشۈرەلەيدۇ. ۋە ئەگەر چەندىكى تەرەت ئالمىسىمۇ، دەيدۇ ئەمدى. تەرەت ئالمىسىمۇ، ئاشۇنداق قىلسا، ئەگەر قىلىش ئىمكان، قىلىش زۆرۈر بولۇپ قاپتۇ، ئۇچۇپ بولىدۇ دەيدۇ. ئەمما شۇنداق بولسىمۇ، لېكىن ئەڭ ياخشىسى قانداق قىلىش كېرەك؟ ئەمدى ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشى، يەنى مۇشۇ. يەنى بىزمۇ ھەممىمىز شۇنداققۇ زادى. ئەمدى ئەڭ ياخشىسى قانداق قىلىش بۇنىڭغا؟ شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ئۆزى جۇنۇپ بولغان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ پۈتۈن بەدەنلىرىنىڭ ھەممىسى جۇنۇپ، جۇنۇپ بولغاندىن كېيىن تىرماقنى ۋە ھاكازا كېرەك كېرەكسىنى بېشىنى چۈشۈرۈشكىچە بولمايدۇ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قارايدۇ. مانا بۇنداق بىر كۆز قارىشىمۇ، ئىمام بۇخارىينىڭكى مانىدەك كۆز قارىشىمۇچۇ بار. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇل ئەلا ئىبن ھەمماد. دېدى ئۇ ئابدۇل ئەلا، ھەدىس بايان قىلىپ بىزگە يەزىد ئىبن زۇرەي. دېدى ئۇ يەزىد، ھەدىس بايان قىلىپ بەردىكى سەئىد. سەئىد بولسا قاتادە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكى، جەزمەن ئەنەس ئىبن مالىك. ھەدىس بايان قىلىپ بەردى. مانا ئەنەس ئىبن مالىك ئۇلارغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تاۋاپ قىلدى ئۆزىنىڭكى ئاياللىرىغا، مانا ئۆزىنىڭكى ئاياللىرىغا، مانا ئۆزىنىڭ ئاياللىرىغا ئايلىنىتتى بىر كېچىدە. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن شۇ كۈنلەردە توققۇز دانە نېمە بارتى؟ ئايالىچۇ، ئاياللىرىچۇ بارتى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ بىر كېچىنىڭكى ئۆزىدە، ئايەردە بىر سائەتتە دەپ بار، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، مەن كېچە كۈندۈزنىڭكى ئۆزىدە، مانىدا بىر كېچىدە دېدى. ئاشۇ بىر كېچىنىڭ ئۆزى توققۇز دانە ئايالنىڭكى قېشىغىچۇ بارىدىكەن. بۇ توغرۇلۇق بىز ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. يەنە يەردە دېمەكچى بولغىنى، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭكى ھەر بىرسىنىڭكى ئايرىم-ئايرىم نېمىسى بار، ھۇجرىلىرىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە بىر كېچىنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئايالنىڭكى قېشىغىچۇ بارتتى. مەسىلەن، ما ئايالنىڭكى ھۇجرا ما يەردە، يەنە بىرسىنىڭ مۇنداق ماڭاتتى، ماڭغاندىن كېيىن ئۇنىڭغا بارتتى، ئۇنىڭ مۇنداق بارتتى. يەنى دېمەك، يەنە ھەممىسىنىڭكى ئاخىرىدا بىراقلا نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ دېمەكچى بولغىنى، بىراقلا غۇسۇل قىلاتتى. ئانداق بولغاندىن كېيىن، ما ئاياللار، ما ئايالنىڭكى ئارىلىق بارغان ۋاقىتتا ئارىلىقى، مانا ئايرىم ئۆي. ئۆي بولغاندىن بۇ چاغدا ماڭىدۇ. يەنى دېمەك، جۇنۇپ بولغان ھالەتتە مۇشۇنداق مېڭىپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. يا بازارغا چىقامسىز، يا نېمە چىقامسىز، دەرھال يا بالىڭىز يىغلاپ كەتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال بىر نەرسە ئەكىپ بەرگىڭىز بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن قانداق قىلىش كېرەككەن؟ ئۇنىڭ ئۈچۈن ئۇ بازارغا چىقىپ دەرھال بىر نەرسە ئەكىۋېتىپ، ئاندىن كېيىن بالىڭىزنى بىر نېمە قىلىپ، مۇنداق قىلسىڭىزمۇ ئۇمۇ نېمە ئۇ بولىدۇ، ئاشۇنداق بىر زۆرۈر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەيمىز. ئەمدى بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى نىسبەتەن، مانا بۇ بالىلارنى ئېمىتسەكمۇچۇ بولمايدۇ دەپ ئاياللارنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاشۇنداق قىلغان بىر ئادەتچۇ بار. ئەگەر ئۇ بالىنىڭكى ئۆزى شۇنداق ئېمىتمىسەك، باشقا نەرسىنى بېرىپ، مۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن چىدايدىغان مۇنداق ئىش بولسا مەيلى. ئۇ چاغدا ناھايىتى ياخشى ئىش. مانا بۇ بالىلىرىمىز ناھايىتى پاكىز، پاقىمىز، ناھايىتى ئوبدان بولسۇن دەپ مۇنداق بىر ئىشقا دىققەت قىلسا، ئۇ ياخشى ئىش. ئەمما زۆرۈر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بالىنى ئېمىتىپ، مۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، 285-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەيياش، دېدى ئەيياش، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇل ئەلا، دېدى ئابدۇل ئەلا. ھەدىس بايان قىلىپ بىزگە ھۇمەيد، ھۇمەيد بولسا بەكر، بەكر بولسا ئەبى رافىدىن، ئەبى رافى بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئۇچقاچتا ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالبۇكى مەن جۇنۇپ ئىدىم. شۇڭا پەيغەمبەر مېنىڭ قولۇمنى تۇتتى دەپتۇ ئەمدى. يۇقىرىدا ئۇنداق گەپ يوق. ئۇچقاچتۇق مەن ئەمدى ئاماق بىر ئانداق سىيرىلىپ، ئاندىن ماڭدىم دەپ. شۇنىڭ بىلەن مەن ماڭدىم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېڭىپ دەيدۇ ما رىۋايەتتە. ھەتتاكى ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. قولۇمنى تۇتۇپ ئولتۇردى. شۇنىڭ بىلەن ئاستا سىيرىلىپ چىقتىم دەيدۇ. ئىنسەلەلتۇ. شۇڭا كەلدىم مەن رىھلىگە. يۇقىرىقى دېسە، رىھلە كەلدىم دېگەن گەپمۇ يوق. يەنى كەلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن رىھلىكى، يەنى ئۆيگە. رىھل دېگەن ھېلىقى چېدىردەك مۇشۇنداق يۆتكىلىپ ماڭىدىغان نەرسە دېگەن گەپ، يۆتكىلىدىغان. رەھەلە يەرھۇ يۆتكەلدى دېگەن گەپ. يەنى ئەبۇ ھۇرەيرىنىڭكى مۇقىم بىر ئۆيى بولمىغاندىكىن ئۇنى ئۇ ئېتىبار بىلەن رىھل دەپتۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بۇنىڭ كەلدىم. شۇڭا ئۇ يەردە غۇسۇل قىلدىم. ئاندىن كېيىن كەلدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپتۇ تېخى دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەينە كۇنتە يا ئەبا ھۇرەيرە؟ قەيەردە بولدۇڭ يا ئەبۇ ھۇرەيرە؟ دېدى. دېگەندىكى دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ گەپنى دېدىم. يا رەسۇلاللا، مەن جۇنۇپ بولۇپ قالغانتىم، ئانىدا يوق ئەمدى. فەقۇلتۇ لەھۇ دەپ بار. مېنى. دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، نېمە دېدىم؟ يەنى مەن جۇنۇپ قالغانلىقىمنى، ۋاي، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە تۇرسام بولمايدۇ دېگەن گەپنى دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سۇبھاناللا. ۋە بۇ سۇبھاناللانىڭكى ئۆزى، مانا ئاللا ھەر قانداق ئەيىب، نۇقسان ۋە ئاجىزلىقتىن پاكتۇر دېگەن نېمە بۇ؟ بىر جۈملە. بۇ جۈملىنىڭكى ئۆزى مەپئۇل مۇتلەق بولۇپ، سۇبھاننىڭكى ئۆزى. بۇنىڭكى ھېلىقى نېمىسى، ئامىلى نېمە؟ مەھزۇپ. يەنى ئۇسەببىھۇ تەسبىھەن دېگەن گەپ بولىدۇ. ئۇسەببىھۇ تەسبىھاللا. يەنى ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى قىسقارتىلمىسى نېمە؟ سۇبھان. سۇبھانە. ئەسلى بۇنىڭ ئۈچۈن قويۇلىدۇ. ئەمما ئەرەبلەرنىڭكى ئادىتىدە بۇ گەپلەرنىڭكى ئۆزى تەئەججۈپ، ھەيران قېلىش مەسىلىسىگە نېمە قىلىدىكەن؟ ئىشلىتىدىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سۇبھاناللا، يا ئەبۇ ھۇرەيرە، جەزمەن مۇئمىن نىجىس بولمايدۇ ئەمەسمۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى ئەبۇ ھۇرەيرە جۇنۇپ بوپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ھېلىقى يولدا ئۇچقۇچ بىلەن مېڭىپتۇ دېگەن گەپ. بازارغا يولغا چىقىپ مېڭىپتۇ. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچقۇچۇپتۇ، بۇ يەردە قولىنى تۇتۇشۇپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇپتۇ دېگەندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇنداق بىر ئەھۋاللار بولۇپ قالسا، ۋوي، ئۇنداق بولدى، مۇنداق بولدى، پاسكىنا ئۇنداق دەپ، ئۇنداقچۇ دېسەكچۇ بولمايدۇ. ئۇ نېمە ئۇ؟ پاسكىنا بولغاندىكىن ئۇچۇ بولىدۇ. بۇنىڭ دېگەنلىكنىڭ ئۆزىدىن سىز ھېلىقى جۇنۇپ بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە غۇسۇل قىلىشنى كېچىكتۈرۈڭ دېگەن گەپ ئەمەس. يەنى ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە بۇ پاسكىنا بولىدۇ، ۋاي بۇ بولماپتۇ دەپ ئۇنداق چۈشەنسە بولمايدۇ. چۈنكى جۇنۇپ بولۇپ قالغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ غۇسۇل قىلىدۇ. غۇسۇل قىلىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئاللا تائالا ئاش بۇيرۇغان، ئاش بۇيرۇققا ئاساسەن ئۇنى نېمە قىلىپ، بىر مەنىۋى تەرەپتە بىر پاسكىنىلىق، يەنى بەدەن تەرەپتە نېمىسى بار، بۇنىڭ ئۈچۈن، بۇنىڭ ھېكمەتچىك، بۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ يۇيۇنۇشنى بۇيرۇغان ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە جۇنۇپ بولۇپ قالغان ۋاقىتتا پاسكىنا بولدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمدىن چىققان مەنىنىڭ پاسكىنا دېگەن گەپ بولىدۇ. ئۇ مەنىنىڭ ئۆزى پاسكىنا بولسا، ئادەمنىڭ ئۆزى شۇ مەنىدىن پەيدا بولغاندىن كېيىن ئۇمۇ ئاشۇنداق بولىدىغان گەپ. بۇ نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. بابۇ كەينۇنەتىل جۇنۇبى فىل بەيتى ئىزا تەۋەززەئە قەبلە ئەن يەغتەسىلە. 21-باب. مانا جۇنۇپ ئادەمنىڭكى بولۇشنىڭكى بابىدۇر ئۆيدە، قاچانكى تەرەت ئالسا، ئۇ ئادەم شۇنىڭ ئالدىدا غۇسۇل قىلغاي. مانا غۇسۇل قىلىشنىڭ ئالدىدا بۇ ئادەم ئۆيدە بولۇپ قالسا، مانا تەرەت ئالما، شۇ ھېلىقى ئۆيدە نېمە قىلسا بولىدۇ، تەرەت ئېلىپ ئۆيدە تۇرۇپ مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى كەينۇنە دېگەن نېمە؟ كەينۇنە دېگەن كانە يەكۇندىن چىققان نېمە ئۇ؟ مەسدەر. بۇ ناھايىتى ئاز ئۇچرايدىغان مەسدەرنىڭكى ئۆزى شۇ. كانە يەكۇنۇ كەۋنەن ۋە كەينۇنەتەن دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ ئەمدى. ئەمدى جۇنۇپ ئادەمنىڭكى غۇسۇل قىلىشنىڭ ئالدىدا تەرەت ئېلىپ ئۆيدە تۇرسىچۇ بولىدىكەن، بىر مەزگىل ئىششۇ چىقىپ كېلىپ مۇشۇنداق قىلسا دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ نۇئايم. دېدى ئەبۇ نۇئايم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ھىشام ۋە شەيبان، يەھيادىن، يەھيا بولسا ئەبى سەلىمىدىن. دېدى ئەبۇ سەلىمە. سورىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، ئايا بولغانمىدى؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلامتى، ۋە ھالۇكى پەيغەمبەر جۇنۇپتى. جۇنۇپ ھالەتتە نېمە قىلامتى؟ ئۇخلامتى دېسەم، دېدى ئائىشەم، ھە، ۋە تەرەت ئالاتتى، دېدى. يەنى تەرەت ئېلىپ، ئاندىن كېيىن نېمە قىلاتتى؟ ئۇخلايتتى. يەنى دېمەك، مانا شۇ جۇنۇپ بولغان ۋاقىت ئۆزىدە، مانا تەرەت ئېلىپ، ئۆيدە ئاشتاق تۇرۇپ، ئۇخلاپ، ئاشتاق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. يەنى دىنىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچە ئۆگەتكەن. يەنى بەزى ئادەملەر بار، ئاشتاق، توغرا، زادى جىددىي ئالدىراپ، مۇشتاق غۇسۇل قىلىش ناھايىتى ياخشى. ئەمما زادى بولمايدۇ دەپ ئاپىرىپ، ئاشۇنداق بىر نەرسە قىلىپ تىكىر-تىكىر قىلىشىپ، ئاندىن كېيىن، بولمايدىغان ئىشنى قىلىپ، تېخىمۇ مۇشتاق قىلىمىز دەيدىغان ھەددىدىن ئېشىپ كەتكەن ئاشتاق ئىشلارچۇ بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مانا دىنىمىز مۇشۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق ئۆگەتتى دېدى، نورمال يول مۇشۇ. توغرا، ئۇنىڭغا قارىتا راستىن جۇنۇپ بولغان ۋاقىت ئۆزى دەرھال ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ئاشۇ نېمە قىلمىسىمۇ بولمايدۇ. ئۇ غۇسۇل قىلمىسا بولمايدۇ، قىلىش كېرەك. لېكىن شۇنداق قىلىش كېرەكقۇ. ئەمما ئاشۇنداق بىر ئىش بولۇپ قاپتۇ، يا ئۇخلايدىغان ئاشۇنداق ئىش بولۇپ قاپتۇ. ھەممە ئادەمنىڭكى مىجەزى ئۇ ھەر قانداق ۋاقىتتا شۇنداق بىر نەرسە بولمايدۇ. بولمايدۇ. ئاشۇنداق شۇ بولۇپ قالىدۇ ئەمدى. بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا غۇسۇل قىلسا، مەن خاتا ئىش قىلدىم، ۋاي بولماپتۇ، ھارام ئىشنى قىلدىم دەپ، بۇنداق قىلساقچۇ بولمايدۇ ئەمدى. بابۇ نەۋمۇل جۇنۇبى. مانا بۇ جۇنۇپ ئادەمنىڭكى ئۇخلىشىنىڭكى بابىدۇر. يەنى جۇنۇپ ئادەمنىڭكى ئۇخلىشىنىڭكى ھۆكمىنىڭكى بايان قىلىشنىڭ بابىدۇر. يەنى جۇنۇپ ئادەم ئۇخلىسا بولامدۇ ياكى ئۇخلاشتىن بۇرۇن يۇيۇنۇش كېرەكمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى، ھەدىس بايان قىلىپ بەرسە قۇتەيبە، دېدى قۇتەيبە. ھەدىس بايان قىلىپ بەرسە لەيس، لەيس بولسا ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەردىن. شۇنداق دەپ جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئايا ئۇخلامدۇ بىزنىڭ بىرىمىز ۋە ئۇنىڭ جۇنۇپتۇر. جۇنۇپ ھالەتتە ئۇخلىسىچۇ بولامدۇ؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، قاچانكى تەرەت ئالسا سېنىڭ بىرىڭلار ئۇخلىسۇن. ۋە ئۇنىڭ نېمىدۇر؟ جۇنۇپتۇر، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستە، ئەمدى تۆۋەندە ھەم كېلىدۇ. بابۇل جۇنۇبى يەتەۋەللۇ سۇممە يەنامۇ. يەنى جۇنۇپ ئادەم، بۇ بىر بابتۇر. جۇنۇپ ئادەمنىڭ ئۆزى تەرەت ئالىدۇ، ئاندىن ئۇخلايدۇ، دەپ. ئەمدى بەزى ئادەملەرنىڭ ئۆزى زاھىر، ئەھلى زاھىر بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇ ھەدىسنى تۇتۇۋېلىپ، بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇ جۇنۇپ بولۇپ قالغان ۋاقىت قەتئىي تەرەت ئېلىپ ئۇخلىمىسا بولمايدۇ، دەپ تۇرۇۋالغان ئادەملەر بار. لېكىن بۇ بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، مانا جۇنۇپ بولغاندىن كېيىن، ئانا ئۇخلايدىغان ۋاقىت ئۆزىدە كىچىك تەرەت ئېلىپ ئۇخلىسا نېمە؟ ناھايىتى ياخشى. بۇ بىر سۈننەت ئىش. ئەمما ئۇنداق ئۇخلىمىسىمۇ نېمە؟ دۇرۇس. چۈنكى يۇقىرىدا ئوقۇدۇق ئەنە، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا ئۆزىنىڭ ئاياللىرىغا ھەممىسىگە نېمە قىلدى؟ ئۇنىڭ ئارىلىقىغا نېمە قىلمىغان؟ يەنە ھەتتاكى يەنە بىر ئاياللار بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە غۇسۇلچۇ نېمە، كىچىك تەرەت دېگەن نەرسىچۇ ئالمىغان. ئالمىغان بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق قىلىش ئەپزەل. ئەگەر ئۇنداق بولۇپ قالمىسا، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا، چۈشىنىمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن بۇكەير. دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ئۇبەيدۇللا ئىبن ئەبى جەفەردىن، بۇ ئادەم بولسا مۇھەممەد ئابدۇراھماندىن، بۇ ئادەم بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئىرادە قىلسا، شۇ ئۇخلىغاي ۋە ئۇنىڭ پەيغەمبەر جۇنۇپ. قانداق قىلدى؟ مانا يۇيتى پەيغەمبەر ئۆزىنىڭ پەرجىنى ۋە ئالىتى، ناماز ئۈچۈن تاھارەتچۇ ئالىتى. يەنى نامازغا ئوخشاش، ناماز ئۈچۈن ئەمەس. بۇ يەردە ناماز ئۈچۈن تەرەت ئالىتى دېگەن گەپ، بۇ يەردە لىسسالاتى دەپ بار. يەنى نامازغا ئالغان تاھارەتتەك تاھارەت ئالىتى دېگەن گەپ. يەنى باشقا رىۋايەتكە ئاساسەن. ناماز ئۈچۈن تەرەت ئالدى دېگەن گەپنى يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ۋاقىتنى جۇنۇپ قالغاندا مانا يۇيۇپ، ئۇندىن كېيىن ناماز ئۈچۈن تەرەت، تەھەججۇد ناماز. ئۇنىڭدىن كېيىن تەھەججۇد ناماز ئوقۇيتتى ياكى، مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇنىڭغىمۇ ئۇقتۇردى ئەمدى. بۇنى ئۇقتۇردى دەيدۇ. بۇ يەردە ئەمدى ناماز ئۈچۈن تەرەت ئالدى دېگەن گەپنىڭ ئۆزى نامازنى ئادا قىلىمەن دەپ، بۇنداق تەرەت ئالدى دېگەن گەپچۇ ئەمەس. ئەگەر بىز ئاشۇنداق چۈشىنىپ قالساق، تەھەججۇد ئوقۇغۇچى، تەھەججۇد ناماز ئوقۇيتتى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تەھەججۇد ئوقۇش پەرز، ۋاجىپتى. بۇ ئېتىباردا قىلساق، ئۇ چاغدا ئۇ بولىدۇ ئەمدى. بولمىسا، ئۇ ناماز ئۈچۈن ئەمەس، يەنى ئۇخلاش ئۈچۈن ئېلىنغان تارەت بۇ. يەنى ناماز شەرئىي مەنىدىكى بولغان ئاشۇ نېمە بار، تەرەت بار، يەنى شۇنىڭدەك تەرەت ئالدى دېگەن مەنىدىچۇ قىلىمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسا ئىبن ئىسمائىل، دېدى ئۇ مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە جۇۋەيرىيە، جۇۋەيرىيە بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللادىن، دېدى ئابدۇللا. مانا پەتىۋا سورىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەتىۋا سورىدىكىن، سوراپ شۇنداق دېدىكى، ئايا ئۇخلامدۇ سىلىنىڭ بىرىڭلار ۋە جۇنۇب. جۇنۇب بولغان ھالەتتە سىلىنىڭ بىرىڭلار ئۇخلام، بىزنىڭ بىرىمىز ئۇخلامدۇ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھە، قاچانكى تەرەت ئېلىپ، ئاندىن كېيىن ئۇخلىغۇسى كەلسە ئۇخلىسىچۇ بولىدۇ جۇنۇب ئادەممۇ. ئىللاكى يۇيۇنۇشنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ، پەرزچۇ ئەمەس دېدى. يەنە 290-ھەدىس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا خەۋەر بەردى ماڭا مالىك، مالىك بولسا ئابدۇللا ئىبن دىناردىن. مانا بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن ئۆمەردىن. شۇنداق دەپ جەزمەن بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر دېدى. دېدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنداق دېدىكى، جەزمەن مانا بۇ ئۆمەرگە، مانا يېتىدۇ ئۆمەرگە جانابەت كېچىدىن. يەنى جۇنۇب، كېچىچە جۇنۇب بولۇپ قالىدۇ، يەنى ئايالى بولغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە، ئۆمەرگە دېدىكى، تەۋەددە ۋەغسىل زەكەرەكە سۇممە نەم دەپتۇ. تەرەت ئال، يۇ سېنىڭكى زەكىرىڭنى ۋە نېمە ئاندىن كېيىن نېمە قىلغىن، ئۇخلىغىن دەپتۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىستە باشتا ئەسلى تەرتىپ مانا، زەكەر، يەنى ئالدى ئەزانى يۇيۇش، ئۇنىڭدىن كېيىن تەرەت ئېلىش، ئەسلى ئىستىنجانىڭ نېمىسى قائىدىسى بويىچە. لېكىن ما ھەدىسنىڭكى تەرتىپىدە باشتا نېمە قىلغىن، تەرەت ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن، زەكەرنىڭ ئۇچانىڭ ئۆزىدە ئەزايىڭنىڭ ئۇچانى يۇ دەپتۇ. بۇ ئەمدى بۇ يەردە تەۋەددە ۋەغسەل زەكەرەك دېگەن ۋانىڭكى ئۆزى مۇتلەق جەمئىي. بۇ يەردە تەرتىپ يوق دەپ چۈشىنىمىز بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە. بەزى ئادەملەر شۇ ۋانىڭكى ئۆزى بۇ يەردە تەرتىپنى بىلدۈرىدۇ دەپ، شۇڭا قۇرئانى كەرىمدە فەغسىلۇ ۋۇجۇھەكۇم ۋە ئەيدىيەكۇمنىڭكى ئۆزىدە مۇشۇ ئەزانى قۇرئانى كەرىمدىكى ئېلىنغان تىل بويىچە تەرتىپ بىلەن تەرەت ئېلىشنىڭكى ئۆزى ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بىز نېمە دەيمىز؟ بىز ئۇ نېمىنىڭكى ئۆزىنى، نېمە دەيمىز؟ بىز ئۇ تەرەت بىلەن، تەرتىپ بىلەن ئېلىشنىڭكى ئۆزى، بۇنى سۈننەت دەيمىز. چۈنكى ئۇ يەردىكى ۋانىڭكى ئۆزى، مانا ئەتىپنىڭكى ۋاسى بولۇپ، مانا بۇ ۋانىڭكى ئۆزى مۇتلەق جەمئىي. بۇ چاغنىڭ ئۆزىدە جا زەيدۇن ۋە ئەمرۇن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، كەلدى زەيد ۋە ئەمر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىز چۈشىنىمىزكى، زەيد بىلەن ئەمر ئاخۇن بىراقلا كەلدى دېگەن گەپ. مەيلى ئەمر ئاخۇن كېيىن بولامدۇ ياكى زەيد ئاخۇن ئىلگىرى بولامدۇ، بۇنى ئۈچۈن بىلدۈرمەيدۇ. يەنى ئىككىسى بىراقلا كەلدى. يەنى ئىككىسى كەلدىلا دېگەن گەپ ئەمدى مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمما باشقىلارنىڭكى مەزھىپىدە، مەسىلەن، ئىمام شاپىي تەرتىپ پەرز دەيدۇ. بۇنىڭكى ئېتىبارىدا بۇ يەردىكى قۇرئانى كەرىمدە كەلگەن ئاش ۋانىڭكى ئۆزىنى تەرتىپنى بىلدۈرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمدە كەلگەن تەرتىپ بويىچە ئاشتاق تەرەت ئالمىسا، ئۇ چاغنىڭ ئۆزى تارەت بولمايدۇ. يەنى ئۇ ئادەم باشتا قولنى يۇيۇش كېرەك، يۈزىنى، ئۇندىن كېيىن قولنى، ئۇندىن كېيىن بېشىغا مەسىھ قىلىش، ئۇندىن كېيىن پۇتنى. ئەگەر بىر ئادەمنىڭكى ئۆزى ئۇنداق قىلماي، باشقا مەسىھ قىلىپ، ئۇندىن كېيىن مۇنداق قىلسا بولمايدۇ دەيدۇ. بىز نېمە ئۇ بولىدۇكى سۈننەت تەرك ئەتتى دەيمىز. بۇ يەردە ئەمدى بۇنى، نېمە قىلىمىز؟ يەنى سەن، تارەت بىلەن ئالدى ئەزانىڭ يۇيۇشىنى قىل دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن قانداق بولىدۇ؟ بۇ باشقا ھەدىسكە ئاساسەن، ئاندىن كېيىن، ئىستىنجانىڭكى ئۆزى تەرەت ئېلىشتىن بۇرۇن قىلغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرتىپ ئايەتىچۇ، ھەدىسلەر بىلەن كېلىدۇ دەپ، مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا چۈشىنىمىز ئەمدى. يەنە بەزى ئادەملەر مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئالدى بىلەن تەرەت ئۆتۈپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىش كېرەك دەپ ئەھلى زاھىر بولۇپمۇ. مۇشتاق دەپ كەلگەندىن كېيىن مۇشتاق دەپ، دەۋالىدىغان، مۇشتاق نېمىلەر بار، كىشىلەرچۇ بار. بابۇن، ئىزا تەقەل خىتانانى. بۇ بىر بابتۇر. قاچانكى ئۇچۇقۇشۇپ قالسا خىتان، ئىككى خىتان ئۇچۇقۇشۇپ قالسا قانداق بولىدۇ ئىش؟ دەيدۇ ئەمدى. دەيدۇ. ئەمدى خىتان دېگەن نېمە؟ خىتان دېگەن، مانا ئوغۇل بالىنىڭكى خەتمە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ ئېۋەتىلىدىغان بىر گۆش بار. گۆشنىڭكى يەنە كېسىلىدىغان بىر جايى بار. شۇ جاينىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ يەنى ئۇچى. شۇ جاينىڭكى ئۆزىنى خىتان دەيدۇ. ئاياللارنىڭچۇ؟ ئاياللارنىڭ بۇ ئۆزىگە تۇشلۇق ئاشۇنداق بىر نېمىسى بار. ئۇنى خىتان دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئەر-ئايالداشلىق ئىشتا ئىككىسىنىڭكى نېمىسى بىر-بىرىگە ئۇچۇقۇشۇپ قالسا، بۇ غۇسۇل ۋاجىپ بولامدۇ، بولمامدۇ يا بىر نەرسە چىقىش كېرەكمۇ؟ يەنى مەنى چىقىش كېرەكمۇ؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن غۇسۇل ۋاجىپ بولامدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەرگەن مۇئاز ئىبن پەزالە. دېدى ئۇ مۇئاز، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھىشام. يەنى بۇ شەرھ كەلگەن ۋاقىت ئۆزىدە ھەدىسنىڭكى سەنەدى نېمە قىلىدۇ؟ يۆتكىلىدۇ. ۋە يەنە ھەدىس بايان قىلىپ بەردى، ئەمدى ئاشۇنىڭغا ئەتىپ يەنى. ئەبۇ نۇئايم، ئاشۇ مۇئازغا ئەتىپ يەنى. ۋە يەنە ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەبۇ نۇئايم ھىشامدىن. ھىشام بولسا قاتادىدىن. ئەمدى بۇ يۇقىرىدا مۇئاز ئىبن پازالە ئىكەن. شەيخى ئىمام بۇخارىينىڭ مانىڭدا ئەبۇ نۇئايم ئىكەن. ئەمدى ھىشامدىن، ھىشام بولسا قاتادىدىن، قاتادا بولسا ھەسەندىن، ھەسەن بولسا ئەبى رافىدىن، ئەبى رافى بولسا ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. مانا بۇ كىشى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى ئولتۇرسا بىر ئەر كىشى شۇ ئايالنىڭكى تۆت شېخىنىڭكى ئوتتۇرىسىدا. ئەمدى بۇ يەردە جەلەسە دېگەن پېئىل، ئۇنىڭكى پائىلى ئەسلى يۇقىرىدا مۇتلەقا ئۆتۈش كېرەك. زېمىرنىڭكى ئۆزى شۇ دەپ ئوقۇغان. ئەمما شۇ زېمىرنىڭكى يانىدىغان ئىسىمنىڭكى ياكى ئەمەلىيەتتە ياكى بولماي تەقدىرەن ياكى ھۆكمەن ئۆتۈشچۇ كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ زېمىر يۇقىرىغىچۇ يانىدۇ دېگەنتۇق. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى پائىلنى دېمەي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر كىشى ياكى ھا دېگەن زېمىرنى ئايالنى دېمەسنىڭ ئۆزى. چۈنكى بۇ ئىش نېمە بىلەن بولىدۇ؟ ئەر-ئايالداشلىق بىلەن ئىش بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ زېمىرنىڭكى پائىلنىڭكى ئۆزىنى ھەم شۇئەبىھا دېگەن مۇزاپۇن ئىلەيھى بولغان زېمىرگە مەرجە بولغان ئىسىمنىڭ ئۆزىنى مانا زىكىر قىلماي، مۇشۇنداق زېمىر كەلتۈرۈش سەۋەبچۇ زىمنەن يۇقىرىدا ھۆكمەن ئۆتتى دەپ مۇشۇنداقچۇ دېگەن گەپ. ئەمدى قاچانكى بىر ئادەم ئۆزىدىكى ئايالىنىڭكى تۆت شېخى، ئەمدى تۆت شېخى ھەممىدىن مۇشۇنداق ئولتۇرغانلا بولسا، ئولتۇرۇپ ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۆزى شۇ ئايالغا تىرىشىپتۇ. بىر ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ۋاجىپ بولىدۇ غۇسۇل دېگەنچۇ. غۇسۇل ۋاجىپ بولىدۇ. يۇيۇنمىسا قەتئىي بولمايدۇ. مەيلى بىر نەرسە چىقسۇن، چىقمىسۇن. يەنى دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئىمام بۇخارىي مۇشۇنداق، بۇ ھەدىسنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئولتۇرۇپ تىرىشسا دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى ئەر-ئايالنىڭ ئىككىلىسى خەتمىگاھ بىر-بىرسىگە ئۇچقۇزسا دەپ مۇنداق نېمە قىلدى؟ مەزمۇن ئالدى. يەنى شۇنداق ئۇچقۇزۇپ قالسا، بىر نەرسە چىقسۇن، چىقمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە غۇسۇل نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدىكەن. دەپچۇ دەيدۇ. يەنى بىزمۇ شۇنداق نېمە قىلىمىز؟ ئاشتاقچۇ قارايمىز. يەنى دېمەك، ئەر-ئايال مۇشۇنداق ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى 99%، يەنى جىق تەرەپتە بۇ ئىش بولىدۇ. بۇنىڭكى بولماسلىقى ناھايىتى ئاز. ناھايىتى ئاز. شۇ ئېتىبار بىلەن ئەكسەر بولغاندىكىن، ئەكسەرگە ھۆكۈمچۇ قىلىنىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاشتا ئىش بولۇپ قالغان بولسا، ئەر-ئايالداشلىقنىڭ ئىشى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ مەيلى مەنى چىقسۇن، چىقمىسۇن، غۇسۇلچۇ ۋاجىپچۇ بولىدۇ دەيمىز. مانا ئەگەشتى بۇ ھىشامغا ئۆمەر ئىبن مەرزۇق شۇبىدىن يۇقىرىقى ھەدىستىكى ئوخشىشىچۇ نېمە قىلدى؟ ئەگەشتى. ۋە دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە ئەبان. دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە قاتادە. دېدى قاتادە، خەۋەر بەردى بىزلەرگە ھەسەن. يۇقىرىقى ھەدىستىكى ئوخشىشى نېمە قىلدى؟ خەۋەرچۇ بەردى دەپ، يەنى مۇتابىئەت شەكلىدە بۇ ھەدىسنى نېمە قىلىۋاتىدۇ؟ رىۋايەتچۇ قىلىۋاتىدۇ. ئەمدى ھەدىستىكى سەنەد نېمىسى يۇقىرىدا دېدى. مۇتابىئەت دېگەن يۇقىرىدىكى بەزى سەنەدلەرنىڭكى سەۋەبىدىن ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكىن يا بىر راۋى يا ئىككى راۋى، ئانىڭكى ئورنىغا بىرسى ئالمىشىپ، يەنە بىرسى قالغىنى ئوخشايدۇ يا ئىككىسى ئوخشىمايدۇ. قالغىنى ئوخشايدۇ. شۇ ئېتىبار بىلەن مۇتابىئەت بۇ يەردە ۋۇجۇدقا چىقىدۇ. يەنى بۇ ھەدىس قانچە بولىدۇ ئاندىن كېيىن، مۇتابىئەت بىلەن ھەدىس مانچە، ئانچە دەپ مۇشۇنداق دېيىشكە سەۋەبچۇ شۇ. بۇمۇ بىر مەتنى ئوخشاش، ئەمما. بابۇ غەسلى ما يۇسىبۇ مىن پەرجىل مەرئەتى. بۇ بىر نېمەسىنى يۇيۇشنىڭكى بابىدۇركى، يېتىدۇ ئۇ نەرسە ئەر كىشىگە نېمىدىن؟ ئاياللارنىڭكى پەرجىدىن. يەنى ئاياللارنىڭكى جىنسىي ئەزاسىدىن، ئىچىدە، مەسىلەن، جىنسىي ئەزاسىنىڭ يۆللۈك دەيدۇ. شۇ يۆل بىر نەرسە كېرەك، شۇ ئاياللار، مەسىلەن، مىجەزى بۇزۇلۇپ ياكى بولمايدۇ، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەر كىشىلەرنىڭكى كىيىمىگە يا باشقا بىر ئەزاسىغا ئاشۇنداق تېگىپ كەپتۇ. تېگىپ قالسا، بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى يۇمىساقچۇ بولمايدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. مانا بۇ قانداق بولىدۇ؟ مۇشۇنداق بولۇپ قالسا دېسە، مانا شۇ. ئەمدى ئايال كىشىنىڭكى جىنسىي ئەزا يۇقۇپ قالسا دېگەن، يەنى شۇ ئىش بوپتۇ، ئەمما مەنى چىقماپتۇ. يەنى يۇقۇپ، ئۇ چاغ قانداق قىلىدۇ؟ ئەسلى غۇسۇل قىلىش، مەنى چىقىش كېرەك دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق ئايال كىشىنىڭكى ئاشتاق بولۇپ قالسا، مەنى چىقمىسىمۇ، ئەر كىشىگە نىسبەتەن ئۇ چاغ غۇسۇل قىلماي، يەنى ما ھەدىسكە ئاساسەن، ئۇ چاغدا غۇسۇل قىلماي قانداق بولىدۇ؟ غۇسۇل قىلماي ئاشۇنى يۇيۇۋېتىپلا تەرەت ئېلىپ قىلسىچۇ بولىدۇ دېگەن گەپ بار. ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشى ئەمدى. لېكىن بىز ئۇنداقچۇ دېمەيمىز، تۆۋەندە كېلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلغان بىزگە ئابدۇل ۋارىس. ئابدۇل ۋارىس بولسا ھۈسەيندىن، دېدى ھۈسەين، ھۈسەيندىن رىۋايەت قىلدى. دېدى يەھيا، ۋە خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمە، شۇنداق دەپ جەزمەن ئەتا ئىبن ياسار خەۋەر بەردى، ئەتا شۇ ئەبۇ سەلەمىگە، شۇنداق دەپكى جەزمەن زەيد ئىبن خالىد جۇھەنى رازىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى، بۇ زەيد شۇ ئەتاغا، شۇنداق دەپكى جەزمەن بۇ زەيد سورىدى ئوسمان ئىبن ئەپپان رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. سوراپ دېدىكى، خەۋەر بەرگىنسەن، ئەي ئوسمان، قاچانكى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالى بىلەن جىما قىپتۇ. يەنى ئايالى بىلەن جىما قىلىشىپتۇ. قىلىشقاندىن كېيىن بۇ ئەردىن مەنىچۇ چىقماپتۇ. يەنى فەلەم يۇمنى، يەنى مەنى چىقالماپتۇ. يەنى مەنى چىقماي شۇ ئىش بوپتۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ غۇسۇل قىلىش ۋاجىپمۇ يا قانداق قىلىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى ئوسمان، تەرەت ئالىدۇ بۇ ئادەم، قانداقكى تەرەت ئالىدۇ ناماز ئۈچۈن ۋە ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنى يۇۋاتسىچۇ بولىدۇ دېدى. دېدى ئوسمان، ئاڭلىدىم مەن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىدىم دەپ مۇشۇ گەپنى دەپ بەردى. دەپ بەرگەندىن كېيىن سورىدىم مەن دەيدۇ، شۇ ئىشتىن. بۇ كىم؟ ئەتا. ئەمدى ئەتا ئوسماندىن سوراپتۇ. ئەتا، يەنى زەيد ئىبن خالىد. زەيد ئىبن خالىد ئەتادىن سورىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سورىدىم مەن دەيدۇ زەيد ئىبن خالىد. يەنە بىر ساھابە بولغان ئەلى رەزىياللاھۇ تائالا سوراپتۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا سورىغان ۋاقتىمىزدا ئەبى تالىپ ۋە زۇبەير ئىبن ئاممار، تەلھە ئىبن ئۇبەيدۇللا، ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن سوراپتۇ. سورىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنى نېمە دەپتۇ؟ بۇلار بۇيرۇدى، ئۇ ئادەمنى شۇنىڭغا بۇيرۇدى. يەنى ئۇ سەنما تەرەت ئېلىپ، جىنسىي ئەزانى يۇۋاتساڭلا بولىدۇ، مەنى چىقمىغاندىن كېيىن دەپتۇ. دېدى يەھيا، خەۋەر بەردى ماڭا ئەبۇ سەلەمە، شۇنداق دەپ ئۇرۋەت زۇبەير، خەۋەر بەردى، بۇ ئۇرۋەت زۇبەير شۇ ئەبۇ سەلەمىگە شۇنداق ئەبا ئەييۇب خەۋەر بەردى. ئەبا ئەييۇب ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كىمگە؟ ئۇرۋەت زۇبەيرگە شۇنداق دەپكى، بۇ ئەييۇب ئاڭلىدى شۇ ئىشنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ گەپنى ئاڭلىدى دەپ خەۋەرچۇ بەردى. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەر ئايال داشلىق ئىشنىڭكى ئۆزىدە، مانا ئايالنىڭكى پەرجى يۇقۇپ قالغىنى شۇ. مانا يۇۋاتسا بولىدۇ دېگەن گەپ شۇ. ئانداق بولغاندىكىن بىر نەرسە چىقمىسا، مەنى چىقمىسىلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ غۇسۇل ۋاجىپ بولماي، كىچىك تەرەت ئېلىۋالسا بولىدۇ دەپ، مانا مۇشۇ ساھابىنىڭكى ئۆزىدە بۇ مەسىلىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىككى خىل كۆز قاراش باركەن. بۇنىڭكى نېمىسى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ تەلھە قاتارلىق ھازىر ئىسمى دېيىلگەن ساھابىنىڭكى بۇ تەرەپتىكى كۆز قاراشلار بۇنى مۇشۇنچۇ ئاساس قىلىدىكەن. ئەمدى بىزچۇ؟ بىز ئۇنداق دېمەيمىز. چۈنكى بىز ئالدىنقى دەرسىدە نېمە دەپ ئوقۇدۇق ئەنە؟ قاچانكى بىر ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق ئولتۇرغان بولسا، مەيلى مەنى چىقسۇن، چىقمىسۇن، غۇسۇل ۋاجىپ دېگۈچە ھەدىس بار. ئۇنىڭدىن باشقا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە نېمە بار؟ ئەل ما مىنەل ما دېگەن نېمە بار؟ ھەدىسى بار. يەنى سۇ سۇدىن دېگەن، يەنى مەنى چىقىدۇ، سۇ سۇدىن دېگەن ھەدىسى بار. مانا ئۇنىڭدىن باشقا يەنە باشقا ھەدىسلەر بار. شۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن بىز نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە غۇسۇل قىلىشچۇ ۋاجىپ دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ مەنسۇخ دەيمىز. مەنسۇخ بولسا، بۇلار نېمىشقا بۇنىڭ يەتمىگەنمىدۇ دېسە، يەتمىگەن بولۇشى مۇمكىن دەپ مۇشۇنداقچۇ چۈشىنىمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد، دېدى ئۇ مۇسەددەد. ھەدىس بايان قىلسا يەھيا، يەھيا بولسا ھىشام ئۇرۋىدىن، دېدى ئۇ ھىشام. خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام، دېدى ئاتام. خەۋەر بەردى ماڭا ئەبۇ ئەييۇب رەزىياللاھۇ تائالا دېدى ئەبۇ ئەييۇب. خەۋەر بەردى ماڭا ئۇبەي كەئب. شۇنداق دەپ جەزمەن بۇ ئۇبەي كەئب دېدى، يا رەسۇلاللا، قاچانكى بىر ئادەم ئۆزىنىڭ ئايالى بىلەن جىما قىلىشسا، ئۇنىڭكى ئىنزال قىلمىسا قانداق بولىدۇ دەپ سورىسام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇيىدۇ ئۇ ئادەم ئانداق بىر نېمەسىگە سىلىدى ئايالنى شۇ نېمىدىن، شۇ ئەردىن. شۇ ئەردىن ئايالنى سىلىغان نەرسە. ئۇ قاۋۇ؟ زەكىرى. يەنى جىنسىي ئەزاسى بۇ يەرنى يۇيىدۇ. ئاندىن كېيىن كىچىك تەھارەت ئالىدۇ ۋە ناماز ئوقۇيدۇ، دېدى. دېدى ئەبۇ ئابدۇللا، مانا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ئۆزى دەۋاتىدۇ، ئەمما گەپنى دەپ. لېكىن غۇسۇل قىلىش ئەھۋەتتۇر. ئەمدى ما ھەدىستە بار. ئەمما شۇنداق بولسىمۇ، باشقا ھەدىسنىڭ جەھىتىدىن بۇ ئادەمنى بىز نېمە دەيدۇ، نېمە دەيمىز؟ غۇسۇل قىلىش كېرەك. بۇ سەل شۇ ئوبدان ئىش شۇ دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن، بىز نېمە دەيمىز ئۇنى؟ غۇسۇل قىلىدۇ دەيمىز. ۋەزالىكەل ئاخىر. ۋەزالىكەل ئاخىرۇ. ۋە ئاشۇ غۇسۇل قىلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمىدۇر ئۇ؟ مانا ئاخىردۇر. ئەڭ ئاخىرقى ئىش شۇ، مۇشۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەڭ ئاخىرقى مۇشۇ بولغاندىن كېيىن، ھازىر مۇشۇنداق، مەنى چىقمىسا، ئۇ چاغ غۇسۇل قىلمىسىمۇ، تەرەت ئالسا بولدى دېگەن گەپ نېمە ئۇ؟ مەنسۇخ. مەنسۇخنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ مۇقەددەم، ناسىخچۇ كېيىن بولىدۇ. ئەڭ ئاخىرقى بولغان، يەنى تەرەت ئېلىش دېگەن گەپ نېمە ئۇ؟ ئاخىر دەپ، مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا دەيمىز ئەمدى. يا بولمايدۇ. ئاخىر دېگەن گەپنىڭكى ئىككى ئىشنىڭكى ئەڭ ئاخىرى. غۇسۇل قىلىش قىلماسلىقنىڭ ئاخىرى دېگەن گەپ، يەنى ئېھتىيات بىلەن غۇسۇل قىلىش دېگەن گەپ. گەپ شۇنىڭغا ئەمەستۇر، بايان قىلدۇق بىز ئۇلارنىڭكى ئىختىلاپىنى. يۇقىرىدا نېمە قىلدۇق؟ ئەنە بىر قانچە ئۆلىمالارنى، ساھابىنى ئەكىرىپ، ۋاي، غۇسۇل قىلمايدۇ، تەرەت ئالىدۇ دېدۇق. ئەمما يەنە بىر نەرسە كىرىپ، ما ھەدىس كەلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دېدۇق ئۇنى؟ بىز غۇسۇل قىلىدۇ دەپ، مانا مۇشتاقچۇ دېدۇق دەيدۇ. يەنى ئىمام بۇخارىيمۇ غۇسۇل قىلىشنىڭكى تەرىپىدە. بۇ غۇسۇل قىلىشنىڭكى تەرىپىدە. شۇنىڭ بىلەن ھازىر ئەمدى، 293 ھەدىس شۇ ۋەھىيدىن باشلاپ، مۇشۇ يەرگە شۇنى ئوقۇپتۇق. ئەمدى بۇ يەردە كىتابۇل غۇسۇلنىڭكى بابى 29 بابكەن. 29 باب. 29 بابنىڭكى ئۆزى ئىكەن. ئەمدى بۇ يەردە ھەدىس قانچە؟ يەنى ھەدىسنىڭكى ئۆزى 36 دانە ھەدىس. يەنى بىر غۇسۇلنىڭكى ئۆزىنى قانداق قىلىپ، قانداق قىلىشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىمام بۇخارىينىڭكى مۇشۇ كىتابىدا 36 دانە ھەدىس رىۋايەت قىلىنىپتۇ. ئەمدى ھەدىسنىڭكى ئومۇمىيسى يوغلىساق نېمە ئىكەن؟ ھەدىسنىڭكى پەرزى باركەن، سۈننىتى باركەن. مۇشۇنى شۇنداقلا يازساق، ئۇ چاغدا پىقھىي كىتابلاردەك قانچە قۇر قىلىدۇ؟ ئىككى، ئۈچ قۇر، يەنى ئۈچ، تۆت قۇر كېلىدۇ، شۇڭا تۈگەيدۇ. مانا مۇشۇنچىلىك ھۆكۈمنىڭ ئۆزىنى 36 دانە ھەدىسنىڭكى ئۆزى رىۋايەت قىلىنىپتۇ. ئۇنى ما تېخى نېمىدىن باشقا؟ مۇتابەئەتتىن باشقا. مۇتابەئەت، يەنى بىر قانچە مۇتابە پالانى تابىئ قىلدى، مۇتابە قىلدى دەيمىزغۇ. مەن ئۇنىڭ ئىچىدە يەنە مۇكەررەر ھەدىسلەر بار. يەنى دېمەك، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا 600 مىڭ، 500 مىڭ ھەدىسىم دېگەن بارمۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئۇ ھېلىقى جاھىل ئادەمنىڭ ئويلىغاندەكچۇ ئەمەس. مانا چۈنكى مانا تۈنۈگۈنمۇ دېدۇق. بۇ گەپنىڭكى ئۆزىنى ھەر بىر ساھابە ئۆزىنىڭكى كۆرگەن نېمىسىنى مۇشۇنداق دېگەن. بۇنى ئاندىن كېيىن بۇ مۇھەددىس ئالىملار، ئىمام بۇخارىيدەك ئالىملار ئۆزىگە شەرت قويغان، شەرتكە ئاساسەن يەتكەندىن كېيىن بۇنى ھەممىنىچۇ يازغان. مانا بۇ ئېتىبار بىلەن ھەر بىرسى بىردىنچۇ ھەدىس بولغان. ئەمما ئۇ ھەدىسلارنىڭكى ھەممىسىنىڭ ھۆكمى، ئۇنىڭكى بىلدۈرىدىغان مەنىسى ئاساسەن بىر. ئەنە غۇسۇل، غۇسۇلنىڭكى پەرزى، ئۇنىڭكى يۇيۇش نېمىسى بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەدىسنىڭكى ئۆزى ئاشۇنداق رىۋايەت قىلىنىشتا ئاشۇنداق 600 مىڭ، 500 مىڭ، 300 مىڭ دەپ نېمە؟ ئاشۇنداق دېيىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. بۇنى ئاندىن كېيىن بەزى ئادەملەرنىڭ ئۆزى قوبۇل قىلالماي، بۇ قانداق گەپ بۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمۈر بويى بۇ گەپنى قىلغاندا، ۋات، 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 قىلىپ مۇشۇنداق قىلغان بولامدۇ؟ بۇ قانداق دەپ، بۇ بىلمىگەندىن كېيىن، يەنى، بۇنى ئەمدى يا ئىزدىنىپ باقاي، يا ئوقۇپ باقاي، بۇ قانداق گەپتۇ دېمەستىنلا، بۇنى بىلمىگەندىن كېيىن، ھېلىقى يېمىگە قولى يەتمىگەن شاپتۇل ئاچچىق دەپ، ئاندىن كېيىن بۇ سەت كۆرۈنىدىغان گەپ، ئۆزىنىڭكى ئەسلى قەلبىدىكى كېسەللىكى بىلەن بىللە. ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ مۇشۇنداق گەپ بولامدۇ دەپ، بىكار تۇرماي كاللىسى باشقا ئىش يوقتەك، مۇشۇ گەپنىڭكى ئۈستىدە توختىلىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ بۇ بىر رەزىللىك، بۇ قەلبىي كېسەللىك، بۇ نىپاقنىڭكى ئۆزىچۇ شۇ. ھېچ بولمىسا بۇنى بىر، مەن بىلىپ باقاي دېگەن بولساڭ، بۇنى نېمە قىل، ئەرەبچە ئوقۇ. ئوقۇپ، 5 يىل، 10 يىل، 15 يىل، 20 يىل ئوقۇ. رەسمىي بۇنى قىلساڭ، ئۇنىڭكى رەسمىي تەتقىق قىل، تەكشۈر، ئاندىن كېيىن گەپ قىل. ئۇ چاغدا ئەرەبنى يا بىلمەيسەن، يا بىر قۇرئاننى تۈرك تۈزۈك ئوقۇشنى بىلمەيسەن. ئاراندا ناماز ئوقۇيمەن دېسە، ئەلھەمدە بىر قانچە سۈرىنى بىلىسەن. ئۇنىڭدىكى ئاندىن قۇرئاننى ئانداق قىپتۇ، مانداق قىپتۇ، يا بىر مەنىسىنى تەرجىمە قىل، تەرجىمە ئوقۇۋېلىپلا، يا ھەدىسنى يا، تەرجىمە ئوقۇۋېلىپ، ۋاڭ ۋاڭ گەپ قىلىشنىڭكى سېنىڭكى قانداق بۇ ئەقىلغا، ھازىرقى مەنتىققا، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىگە قانداق بىر مۇۋاپىق؟ بىر ئادەم كىچىككىنە بىر كوچا سۈپۈرىدىغان ئادەمنىڭكى ئۆزى بىر مەلۇمات بولۇش كېرەك، ئوقۇتىدىغان بىر دەۋر تۇرسا. سەن يا بىر كىچىك بىر قەلب مەكتەپ يۈزى كۆرمىگەن بىر ئادەم تۇرساڭ، ئاندىن كېيىن بۇنداق گەپنى قىلىشىڭ ھەرقايسىغا لايىقمۇ؟ ھەم مەكتەپ يۈزى كۆرسەڭمۇ تېخى بىر، ما توغرا بىر مەكتەپ ئەمەس، ئىسلام دىنىغا زىت بولغان ئاتېئىست ۋە كوممۇنىستنىڭكى مەكتىۋىدە ئوقۇپ، شۇنىڭكى سۈيىنى ئىچىپ ئاشۇنداق بولغان بىر ئادەم تۇرساڭ، ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئۈستىدە قارا گەپ قىلىشىڭ نېمە ھەققىڭ بار؟ قانداق بۇ؟ سېنىڭكى ھەققىڭ بۇنى قانداق يەردە توغرا دەپ قالدى؟ مۇشۇنداق گەپ. مانا بۇ ھەدىسنىڭكى، بۇ كىتابۇل غۇسلنىڭكى ئۆزى مانا، 29 باب دېدۇق. ئەمدى بۇنىڭكى 36 دانە ھەدىس بار دېدۇق. ئەمدى، بۇنىڭكى ئىچىدە ھەم مۇكەررەر، ھەم مەۋسۇل، ھەم مۇتابە، ھەممىسىچۇ بار. ئانداق بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدىن ئەمدى خالىس مۇكەررەر بولمىغىنى، مۇتابەئەت بولمىغىنى ئالغان بولساق، 28 دانە ھەدىسكەن. 28 دانە ھەدىسنىڭكى ئۆزىنى، مانا ھەر بىر ھەدىسنى قىلساق، تۆت-بەش ۋاراق كېتىدۇ، تەرتىپ بىلەن، يەنى سەنەدنى ئالمىغان ۋاقتىمىزدا. ئەمما بۇنىڭدىن چىققان ھۆكۈم، ئىمام بۇخارىينىڭكى رىۋايەت قىلغىنى، مۇشۇ ھۆكۈم چىقىدۇ. ئەمما ئىمام مۇسلىمنىڭ مۇشتاق بار. ئىمام تۇرمىزىنىڭ، ئىمام نەسەئىينىڭ، ئىمام، مانا، ئىبنى ماجە، ئىمام ئەھمەد، ئىمام مالىك، ئىمام، مانا، تاھاۋى دېگەن مۇشۇ ئالىملارنىڭكى ۋە رەزىن ۋە مۇستەدرەك دېگەن مۇشۇ ئالىملارنىڭ كىتابىدا ھەر بىرسى بىر ھەدىسلار بار. شۇڭا شۇ ھەدىسلەرنى ھەممىنى ئەكىرىپ، پۇقاھا ئۆلىمالىرىمىز ھەممىنى سېلىشتۇرۇپ، ئاندىن كېيىن ئايەتنى ئاساس قىلىپ سېلىشتۇرۇپ، ئاندىن بۇنىڭدىن نېمە چىقارغان؟ ھۆكۈم چىقىرىپ، ئاندىن كېيىن فىقھىي ئالىملىرىمىز ئۆزى ما دېگەن نېمە پەرزكەن، ما دېگەن سۈننەتكەن، ما دېگەن مۇستەھەبكەن، ما دېگەن مۇباھكەن، ما دېگەن مەكرۇھكەن، ما دېگەن نېمىكەن، مانا ھارامكەن دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى چىقىرىدۇ. بۇنى ئاپىرىپلا بۇ يەردە خىيال قىلىپ مۇنداق، ھا، مۇنداق، ئۇنداق ئىشچۇ يوق. مەن نەچچە ۋاقىت بۇنى ئۆمۈر بويى تەكشۈرۈپ، ئاندىن تەتقىق قىلىپ چىقىرىدىغان نېمە ئۇ؟ مەسىلىلەرنىڭ ئۆزى شۇ. شۇ. ئۇنداق ھازىرغىچە ئۇنداق ئىنسانلار، ھازىرقى زاماننىڭ ئۆزى ئۇنداق بىر غەيرەتلىك ئىنسانلار يوق. ناھايىتى ئاز. ھازىر چۈنكى مەشغۇلات جىق. بىر گەپنى بىلىپ بولالماي، ھازىر دېگەن ھازىر ئۇنتۇلۇپ قېلىپ، نېمە دېگەن ئۇقۇپ بولالماي، ئوقۇۋاتقان نەرسىنىڭ ئۆزىنىڭ ئۈستىدىمۇ يەنە بىر نەرسە بىر ئادەم سوراپ قويسا، ئۇقۇپ بولالماي، يەنە سورايدىغان گەپ. مانا مۇشۇنداق بىر دەۋردە نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ ياشاۋاتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.